زیدا گنشتگ مالکاہیں حور دلا۔ چون برا ڈیہے دگہ من، چون برا ڈیہے دگہ من، گوادلا چہ دور دلا۔ گنجلیں زیدا گنشتگ مالکاہیں حور دلا۔ من نگندانے جہانا مٹتا ہو درورا۔ من نگندانے جہانا مٹتا ہو درورا۔ آہوے مکہ مدینہ کہ دینتے نور دلا۔ آہوے مکہ مدینہ کہ دینتے حور دلا۔ گنجلے زیدا گنشتگ مالکاہیں حور دلا۔ رند و ہوتا بر و گورگیت کلمتیا جتمیت۔ رند و ہوتا بر و گورگیت کلمتیا جتمیت۔ ہمدگر پہ مہروان انت، ہمدگر پہ مہروان انت، دوست بی دستور دلا، دوست بی دستور دلا۔ گنجلیں زیدا گونشتگ مالکاہیں حور دلا۔ میدیا باطل درامبا، این گور دیما سرے۔ میدیا باطل درامبا، این گور دیما سرے۔ مارمی نیادان زران، مارمی نیادان زران، ما بے وسو مجبور دلا۔ مارمی نیادان زران، ما بے وسو مجبور دلا۔ گنجلیں زیدا گونشتگ مالکاہیں حور دلا۔ تو اگاں باہین، باہین مئے گلیں ڈیہا بلے۔ تو اگاں باہین، باہین مئے گلیں ڈیہا بلے۔ دوریا نیلیں زرے، دوریا نیلیں زرے، بیتاس منی جمبور دلا۔ دوریا نیلیں زرے، بیتاس جمبور دلا۔ گنجلیں زیدا گونشتگ مالکاہیں حور دلا۔ گر بہ بیت تاوان دراندے بے کسا بے اختیار۔ گر بہ بیت بیتا من درانڈیہ، بے کس و بے اختیار۔ پہ منا جزما دمیتے، پہ منا جزما دمیتے، قیامت آسور دلا۔ گنجلے زیدا گوں نشتگ، مالکاہیں حور دلا۔ چون براں ڈیہہ دگہ من، گوادلا چہ دور دلا۔ گنجلے زیدا گوں نشتگ۔ ہلو۔ بیا کموشے گاج بکن۔ ایشی گاج کن۔ گاج کن۔ ہاں۔ اے سورج کئے؟ اسماعیل۔ توار کن نا۔ اسماعیل تو توار۔ ہاں۔ ہاں، لچی چون ئے، جوڑ ئے، ڈڈ ئے؟ قرآن تو چون ئے؟ شکر الحمدللہ۔ ارے تو چتو بارے مارا اے مرچی لوٹائینتا، خیر ایں؟ ارے مشین خراب ایں، تو بھی کہ جواب داتا بیچارے بارے۔ آؤ بارے چارانی۔ چارے مارا کوئی تو یہ کو۔ ایشی شٹر نا بندیک پر روا۔ او ایشی چنگل پٹی بھی پروشتا۔ وے اسماعیل، گڑا تو بنائے مستری و تو بچارے بارے چے کرا بیتی؟ ایشی نال و شٹر بندیک پر رہا۔ او ایشی چنگل پٹی پروشتا، ما چنگل پٹی زیرا کائیں پدا لگائیں نتی مشین برابر شر ایں، خراب نہ ایں، تو فکر مکن۔ ارے گڑا مارا بنائے بدیے گڑا، تئی مہربانی بی۔ چلے ما شیرواں چنگل پٹی زیرا کایاں۔ تو بڑے چائے بور نہ۔ اے نہ، چاہ ما نہ وراں، منی گراک اودا نشتہ، من جلدی جلدی ہم دیر بیگ شر وش نہ۔ اللہ چائے بھی نہ ورتی رو۔ ہاں، دگہ روچی، دگہ روچی کائیں چاہ ما وریں۔ شر وش۔ پدا چائے بور۔ انشاءاللہ، انشاءاللہ، شر وش۔ اسماعیل۔ او ابا۔ بیا ابا۔ او۔ اسماعیل۔ او ابا۔ بچہ وانکا، بچہ وہ نشے تو بیا۔ پیداکا۔ ابا۔ نند۔ بچہ اسماعیل۔ ہاں ابا۔ اشکنگا تئی جانشواں انچیں گپے کتگ ء گوشی کہ تو یکدارے، تئی ناکو حسین ء گونیں یکدار، اے یکدار بچک گوشگا، بچک گوشگ کہ یکدار اسماعیل ء۔ ترا چطور یکدار، تئی چطوریں یکدار؟ باریں اے یکدار کہ استیں چہ سیٹھ ء انت۔ و یکدار چطور تئیگ انت؟ ما و ترا و زرے و نداتہ۔ او ترا ہم چشیں زرے نے کہ تو یکدارے بزیرے پہ وتا و ناکو حسین ء بدے۔ تئی مال کہ استیں گد دوچگی۔ او گد دوچگ ء ترا 3 کلدارے، 2 کلدار، کلدارے، 2 کلدار کہ استیں اے یکدار کو ماہورا۔ اے بچکاں چو گپ کوشی کہ بیا اے یکدار ما پیداکیں چلاپانا آئیگیں تیابا۔ منا بچکاں گپ جا گوشی کہ ناودا تو یکدار ء پجا کارے؟ یکدار ء من زاناں، حسین ء منی برات ء۔ بلے بچک گوشے کہ یکدار اسماعیل ء۔ اے یکدار چطور تئی؟ او ابا، تو راست گوشے۔ یکدار و منی جندے نئیں، بلے تو بگو منیگے۔ چطور یکدار تئیگ انت؟ اے بلائیں یکدارے، بتیلے و نہ انت چکی۔ اے چکی لیبوکے و چکی بتیلے و گونڈکیں چیزے و نہ انت۔ اکرگیں بلائیں یکدار۔ چطور یکدار تئیگ انت؟ جناں ترا آرتہ داتہ؟ اے یکدار لچی ء زرتہ منی حوالہ ء کتہ۔ بلے تو بگو یکدار آئی ء منا داتہ۔ لچی ء تئی حوالہ کتہ، یعنی دگہ مردمی ئیگ انت، تئی وتی و نہ انت۔ بلے گڑا یکدار ء پتی، بہر، ایشی ء حساب و کتاب و ایشی ء نفع و نقصان، ماہورے، کارے، دگہ حساب کتاب یکدارے ہستاں۔ و ایشانی حساب کتاب گڑا چطورے؟ اے یکدار پہ بنکی ء لچی ء منا داتہ۔ من باز گوشتہ، بلے منی ہبرے نہ زرتگاں۔ او گوشی، شی والی، اگہ تو زیادہ ہبر کنے، من والی ء کرا رواں، اے یکدار ء تئی نام ء لکاریناں۔ اے چو چون بیت کت کن؟ اے یکدار ء ترا پہ بنکی اکریں بلائیں یکدارے گوں ماہور ء۔ اے ترا پہ بنکی چون داتگی؟ و اگہ ترا اے یکدار ء آ جنک اگر اے یکدار ء تئی دوستی ء بہ کپیت تو یکدار ء من نہ ترا داتگی۔ بلے گڑا آئی ء پت، اے برات، آ مردم، سیاد، وارث، و پدا آ اے گور ء تو مسلمانی ئے، چو چطور بیت کن کہ آ پہ بنکی ترا یکدار ء بداں؟ اے وہ چو کسی سمجھا نہ تئی گپ۔ او ابا، دگہ چست و ایر بیت نہ کن۔ چو چون بیت کن؟ دنیگہ وہدی اے ڈول بیت کت کن کہ آ نہ منی پت ء سیاد و وارثے و نہ دگہ کیے کہ استیں مئے سیاد و سانگ بنداں گوں تعلقی داری۔ او چوشیں گپ نہ ما اشکتا، نہ منی پت و پیرکاں اشکتا کہ یک درآمدیں مردمے، در قومے، یک بکالے، غیر مذہبے، مئے مذہب ء مردم بھی نئے، مئے دین ء مردم نئے۔ آ کہ استیں ترا وتی میراثانی ہدابند چون کنت، و آئی میراث تئی چطور بیت کت کنت؟ چو بیت نہ کنت کہ آ گورے، ما مسلمانے، آئی میراث ہرچند ترا برنتے، بلے پدا بھی آئی سیاد، وارث، قوم، راج، آئی مردم روچے نہ روچے ہبرے کنن۔ ہاں، ترا چون بنکی وتی میراث ء دئینتے؟ ما زاناں آ دگہ دین ء مردمے، من دگہ دین ء مردم، آئی مذہب دگرے، مئے قوم و راجا نئیں۔ انچو ما زاناں، بلے منا گوشتگی، اگاں تو نہ منّے، من کایاں تئی دکان ءِ سرا سجیں مہلوک ءَ توار جناں، اعلان کناں، گوشاں، اے یدار اسماعیل ئیگیں او ایشی ءِ سرا کسی حق نیستیں۔ بس، من چی بکناں؟ بھروسہ نی، آ جنکے بئیتیں دکان ءِ سرا، دکان ءِ سرا بئیتیں، بلے رسوائی بی۔ ابا، آیا وتی پت و مات ءَ اے ہم گوشت، منی و اسماعیل ءِ درمیان ءَ کمو بھی دلرنجی شما کو، ما وتی کشگ ءَ دیر نہ کناں۔ اے جنک ءِ اے ڈولیں ہوش ترا و منا سکیں دنڈیں ملامے و گپچلی ءَ دور دنت، پرچا کہ آ دریں مردمے، ما دریں مردمیں، اور ایشی ءِ اے ڈولیں ہوش ضرور مارا کہ استیں روچے نہ روچے بڈینیت، پرچا کہ زاریں کرگ ابا، زاریں کرگ سبزیں درچکے، آئی ءِ ساہگ ہم بزیں سردیں وشیں، بلے آئی ءِ کہ استیں ساہگ پہ وتی ہدابنداں شریں سردیں ساہگے نہ بیت کہ چیا روچے نہ روچے آئی ءِ چیرا وپتگیں ہدابند ءَ کہ استیں آئی ءِ شیرگ چماں کور کناں۔ سبزیں درچک کہ استیں مردماں دوست بی، شوقے، بلے زاریں کرگے کہ استیں، چیر کہ استیں وپسگ، ضرور روچے نہ روچے نقصے کئے، آئی شیرگ چماں نقصان ضرور دنتے۔ من ترساں و منا سک ترسیت، یک بیمے من دل ءَ اتکا کہ چو مبی ابا، اے بے سریں کار کہ استیں، منی پیریں پتا باندا دگہ نقصانے، دگہ گمے، دگہ پریشانی یے، دگہ جوکوے منی سرا بہ پرینیت و منا ہمے گم تئی اے قصہ ءِ کہ استیں، اے سلسلہ ءِ و اے جنک ءِ و اے یدار ءِ گم منا بہ پروشیت و منا اے میتگ ءِ و مردمانی توکا، ما کودائیں مردمیں، میتگ ءِ سریں مردمیں، کہ بدنامی یے مئے سر و بات ءَ مہ سلسلہ ءَ۔ اناں ابا، چشیں روچاں ہدا میاریت کہ ترا گموار بکن۔ ہاں، چاریں باریں۔ جنک ءَ چیں کارے کتہ و یدار ترا داتہ۔ مہلوک منا جاشو منا ڈوبارگایاں، گوشگایاں کہ اے جنک ءَ کہ استیں چتو اے اسماعیل ءَ کہ استیں یدار پہ بنکی داتہ و اے گورے و اے کہ استیں سلسلہ ءَ چنت روچ ءَ داں کہ استیں چنت مدت ءَ چلائینت کت کناں، تو آئی پتی ونڈے ہم نہ دئے، پتی ہم تئیگ ایں، ناودا تئی ناکو ایں۔ اے مسئلہ ءَ من نزاناں باریں چی بہ دیم۔ خیر، تو گوشت ہمشی۔ شر، تو کہ گوشگ ئے، تئی گپ ءِ مطابق ءَ چاریں، باریں تاں روچے روچے بہ۔ احمد! راشد! عبداللہ! انزل! تعال! یلا! انزل! ما دزو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دزو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دور دور دائم، رح البيت للنائم۔ ما دزو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ شما وابو ما آگا، طول الليل إلى الصبح۔ ما دزو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دزو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دور دور دائم، رح البيت للنائم۔ ما دزو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دزو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ شما وابو ما آگا، طول الليل إلى الصبح۔ ما دزو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دور دور دائم، رح البيت للنائم۔ ما دزو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ شما وابو ما آگا، طول الليل إلى الصبح۔ ما دزو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دزو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دو دو، شما سئے سئے، ما اتکے، شما تتکے۔ رو، رو، ٹیم خلاص، یلا، رو، رو۔ ما دو دو، شما سئے سئے، ما اتکے، شما تتکے۔ ما دو دو، شما سئے سئے، ما اتکے، شما تتکے۔ یلا، ٹیم خلاص، رو، رو۔ یلا۔ یلا، ٹیم خلاص، یلا، رو، رو۔ ما وابو، ما آغا، طول الليل إلى الصبح. ما دو دو، شما سئے سئے، ما اتکے، شما تتکے۔ دو۔ مرحبا۔ سالی صحیح ہے واجہ، اشتر راہ بند کتا، اشتر نیاگا مئے ملکا۔ راہ بند کتا، اشتر داشتگ انت واجہ، سجے مئے ملک ڈکال بی۔ جی۔ ورگے چیز ما نرسی، نانے، کپونے، آرگنے، نگورا چی ہستے، نگورا کتے ہوتے جے شپ پرے ما لاپ بی رو میں۔ ہچ نہیں واجہ، مئے واجہ سلطان بری مئے واسطہ چی بکا، اے راہ پچ بکا، اے مخلوق بند ملے کہتے ہیں۔ اے مکران ءِ مردم کائیں، داں کائیں، آپ کپوئے بیاراں، فرنیچر ماہیگی کاشکے بہ براں۔ ملک ءَ دانکہ کاربار میں بہ بی، کاربار درو میں ڈاؤن ہے۔ ہمے بڑ اروکی بیتگا، ایرانی چابار ءَ انگو شتا اتکگا، اشتر گون تے، گون بیتگے۔ شن آرتا، کپو آرتا، سمجھے دو آرتا۔ ما چی بکنیں؟ ہاں، بہت بہا کرے۔ بہت بہا کرے، ما دگہ چی کجا کار کرے نا؟ ہاں، بھائی، تو کجا کار ہے؟ ہاں، بھائی، مردم درس منی گواہ دوست ہوئے۔ دلانگو مدگ نے۔ برکا منی ما پستا چیری کنے۔ سمجھے بیتا؟ بالکل مدگ منی چکا تو کا چیری کنے۔ بالکل۔ من چکا میں آنا، آگو چیر کا، آگو دگہ جاگہ استے، دریا یا کہ دریا نہیں، دریا باز ہے۔ برو ہر نیما چیر بکا۔ ہمدا ادھر دن چی تعویذ نے، دن چی منی ماورے پوستا تعویذ کر لے۔ بالکل تعویذ۔ تو امریکہ نے پوستا چیری کرے۔ بالکل۔ سے واجہ۔ تو برے چمدا، بل تو کم پائیے کے کم سے کم چکا ہی مکا۔ آئی چکا مرے، تئی ماور بیاڑی، آئی آڑی فائدہ نہیں۔ آئی ماور بیاڑی تا، تئی ماور بیاڑی تا۔ تئی بھی اچ نگے، آئی بھی اچ نگے۔ کشا برے چے۔ اے کشا برے چے؟ تو دزی کرے؟ تو دزی دل مانے گئے؟ برو چدا تو اس میں ہر مرتی چکا برے چے، آئی چکا مارے، آئی نزدیک برے چے، جام کا برے چے۔ ہاں، برے چے، منی کرا برے چے، بلے چکا منی تو مکا۔ چکا مارے۔ ادا وہ تعویذ کر لے۔ تعویذ تے ماورا کر لے۔ نہ، لازم تعویذ، لازم تو ماورا کشے نا۔ لازم برو کشے نا، آؤ نا۔ تو زور پڈا کرے نا۔ تو لازم پڈا کرے نا۔ آؤ نا۔ ایک کدا جاگہ تو کائے منی ماں۔ کدا جاگہ دریا سجرا تو یار۔ کدا تعویذ کر لے۔ ما ظاہر ہے کہ مائی گم دے مردم ماور ہمدا کو کہ پلین گپور کار پھر تئی وہ عادت تھی، وہ آسانی سے عادت تو اچھے پلینٹی پیدا کرنا، تو ہر جگہ پلینٹی پیدا کرنا، نہیں ہر جگہ۔ تو واسطے تئی وتی ماور نہ گئے، اڑے تا ریچے دور دیے۔ آئی لوگ پٹے گتا آرتا آپا کتا، سجتا محنت کتا تو آئی مدگا دوست۔ تو دوزی ما بیتے دی دپ ظاہر ہے وا۔ تو ظاہر دوزی نہ کنے۔ چچا واجہ چار پنچ مردم ادا چیر کنگ ءَ، بلے بچا یکی نام ما نگرا، مرد بالکل دوزے من مرد نام گرگا یا، سمجھا بیتے؟ کئے منی ماورے کچا ریچی زنا چیز زنا تعویذ لچتگی تو واجہ چیری کن کچا کہ لازم پہلے چک مت مائگا کچا۔ دیم پہ دیم شدی گوش۔ سمجھا بیتے؟ بیا، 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 فیصلے سے بتا آئے گے، وقت کرتے، بیا، بیا۔ السلام علیکم۔ اے مرد ءِ عادت ایں کہ منی پٹ چیرے وتی پٹا کاری منی کشا ریچی۔ اے دوئے بیڑا۔ شی ماؤ رتکا بیتا، آ مردا سے بچتا شی ماؤ۔ شی مائی گستے زرتگا، وتی باز کیا کتگا، شی پٹ اڑینتا مرد۔ شی ماور بیتا۔ شی بیتا ماور۔ تاو وتی ماور ایشی کشا رتکا۔ چطور ات تو جام بیتا شی ماور گو؟ آلاڑ آتا، آئی گا آلاڑ نہ با، چطور بیتا؟ آلاڑ چو بسم یک جاگہ ماور ریچی، ایشی گا آلاڑ نہ با، تئی گا آلاڑ کاری شی ماور۔ اے پٹ کہ ہستے، دوار چہ ایشی ماور چون کلی چی؟ اکسی پٹ گستا گستا، تو ہم کو چیزیں ما میڑتے گئے، ہمیں اپنا کنگا جنگ دعویٰ کرے۔ منی پٹ ہستیں، ایشی پٹ چیرا پہ، منی پٹ سرا، منی پٹ تو مدد گپت، ہستیں، من تو ہستیں، تئی پٹ ہستیں، او دزی کنے۔ ارے منی پٹ تو مدد گپتا۔ پٹ کے سرا پہ، تئی پٹ اس کا سرا پہ، ہاں۔ ایشانی چیرا پہ۔ بلے کم از کم چیرا پہ کہ ہستیں، اے مرد تو گوشنی ہے، تا اسی منی گندا پر رہے، او دے بھائی، مدد منی مو نزاناں، منی گندا پر رہے، سمجھا بیتے، پڈنی ما، بوٹنی ما، پٹنی ما، درسے مانا۔ سمجھا بیتے؟ تئیگا مدد گتا اور منی چو لگے، منی وہ لوگ سے تئی کہ ماورے۔ چیرا پہ بیتے، تئی ماورے کہ گنجا تو مدد کہ منی کہ سرا مدد پادت کا، مدد منی پٹ جتا مدد کا تئی پٹ کے وقت نا، لازم تو منی پٹے گما یا جگہ بیتگے منی مدد کشتگا۔ بالکل، یہ ظاہر نہیں گپے۔ سمجھا بیتے؟ ارے، ایک کدا گند کے منی ایک کدا گند کے پٹا مانے، مدد کی چو مانا بھی؟ یہ وہ ظاہر ہے گپے۔ مدد کشتگا۔ وہ ظاہر ہے کشتگا تی۔ تئیگا لگتا منی چو لگی۔ ایک کدا گندی گندا۔ چار گوازا چمپل بستگا، چار گوازا چمپل بستگا۔ نوکے ماہور۔ ہاں، نوکے ماہور۔ لوگ۔ پر چو لگے؟ بس کا، بس کا، بس کا، بس کا۔ واجنی شری فیصلے بکا۔ یعنی فیصلہ بچا شما درا تو بھی پٹ والے، آ بھی پٹ والے۔ پورو پٹ والے، یہ بھی پٹ والے۔ ہاں، درا پٹ والے۔ ہاں، بالکل۔ یا کپور، من گوشگا نا۔ انی پٹ ہر کسی آپ ہیں۔ آپ ہیں۔ نی حیدر ءَ تئی گوما چہ ضدی ہستے کہ حیدر دور چہ تئی نام ءَ گے؟ یا گپے نا؟ آؤ۔ نہ تو بس کر، یا گپے۔ تئی مطلب چی کہ حیدر پرچہ تئی نام، پرچہ ایشی نام نہ گے، غفور نام نہ گے، حاجی نام نہ گے۔ کچھ تو چی گوشے تئی گپ؟ ما چیز، ما چی بالکل ایشی پٹ ہستیں ریستا، ایشی منی پٹ سراپے، من پٹ مدد گتا، ایشی پٹ بالکل ایسا، ما بالکل دزی نہ کتا۔ چر تئی کرا غفور ہم بیتا گو۔ غفور تو ہمودا نہ بیتے۔ آ ہم تئی کرا شما یکے پارٹی، یکے ٹولی، یکے جاگہ نا۔ آئی ہم پٹا بھائی۔ آئی ایک کیسے ہم ہمیں ڈولا ہاں، آ بھی گوشی بلے آئی گاؤں مدد کتا۔ ما دزی بالکل نہ کتا۔ گوشی راجا کا پٹ بہت کے مدد۔ عادت پٹا پا کرنا نہ جائے کہ بٹن ہاں، گندے نا۔ اچھا نا، اچھا، اچھا، من گواہی در، گندے نا، من گواہی در۔ ہاں، دیکھے گواہی۔ ہاں۔ واجہ۔ تو بگوش۔ کارے نہ زان، چیا کہتی کارے دریا ہے، تس تس نہ کہ پٹ چکر ہے۔ بلے تو تی ادا بری، تو تی ارے تو، ما بھی ترا گوش گئے، تو ریچ گئے، ای کشا بریچ۔ تو بچارا ای بوچ دو پرے، یکی آسرے کہ ایسرا۔ بلے مادا کو سجے تیاب دراجی نا کہ کو اب نا کو سجے تیاب دراجی نا۔ فیصلے بکش، فیصلے چی بھی؟ میں بھائی فیصلہ چی، میں پیر نا، ہمیں فیصلہ کتا کہ یک مردمی پٹے یا ماورے آپ ہیں۔ ہاں۔ دومی مردم آئی پٹا دست مجا۔ ہاں۔ اگر ماور اڑتگا صبر بکنتے آ مرد بیتی کرا۔ ہاں۔ تئی دپانا گوں تو اور بی بی، ہاں۔ شما دوئیں دیم پہ دیم بیتا، ہاں۔ تگس با، مائیک با، ہرچی با گشینتے۔ ہاں۔ اگر مدگ ماننتے، ہاں۔ یا بری تگساں گشین، گنداں گشین، ہاں۔ نی ہرچی ماورا کسے مدگ لگتا، مدگ وہ گشا۔ اگر تو گندے مدگ تل متلا، ہمیں مدگ نیم کنتا۔ اگر نہ گشا، پش گشین نیم کنتے۔ یک گپی۔ دومی گپ ہمشی کہ ناودائی حساب ہمشی کہ دگہ مردمے اگر صحیح نہیں، آئی پٹا و دست پر مکن، آئی ماورا و دست مجن۔ بلے ما و دزی نہ کتہ، ایشانی کار دروگ نہ، نہ، فیصلہ گپ ہمشی کہ ناودائی حساب کتاب ہمشی کہ آ یک مردمے اگر اے ساری اب ایشی گپ ہمشی کہ سکے درندہ ساری ایشی ہم گپ کتہ کہ ما چی ٹیما لوگ آیا۔ آؤ۔ اے ساریا رو، ایشی دو سندہ ہم گپ کتگ۔ آؤ۔ کہ رزاق ساریا محلو گربا ما کروسانی بانگا رو، میں ماورا دست جا، میں ماہیگاں گشینی، مادا کائے، میں ماورا ماہیگ مانے۔ اے گپے کتگ نا، واقعی چو نہیں، دریا و پانا و یکی ماہیگ و لچی نہ کنا نا۔ یکی ہمشی، آؤ۔ اے سلسلہ ہے کہ آؤ۔ دگرے ماورا دست مجن۔ اگاں تو دست جت، جرم ایں، ماور دست جنگ۔ اشکا اے جرم نہیں، بلکہ مئے پیرنا ہمیں فیصلہ داتا کہ ابرے یکیا ماہیگ بیتا، کہ ماہیگ پیدا کیں آ سرا بیتا، آئی وتی سنگار گوانجتگا۔ بلے دومی پارٹی شتا پدا ہمیں ماہی سوچتا کشتا۔ ایشا ماہیگ کہ تیابا آرتگا، نی پدا اڑتگا۔ سالپو والے فیصلہ والے فیصلہ داتا کہ ہمائی ماہیگ بیتا، ماہیگ ہمائی گے۔ شما زور توکا پلینی کتا، ایشی ماہیگ سوچتا، کشتا، ماہیگ شمے نہیں۔ ماہیگ ہمائی شما کشتے نا، آئی دیتا ماہیگ ہمائی۔ شما پرچہ سوچتا؟ شما ہی ماہیگ ما کشتے۔ ایشانی واجہ پدا داشتگا پیسہ گتگا، پدا ہمائی کہ ماہیگ دیتا، ایشانی تمام ماہیگانی زر زرتگا ہمائی پارٹی داتا۔ ماہیگ ہمائی، ہمائی دیتا۔ تو دیتا شے ماہیگ دیتا، اے بچے فیصلے دیتا۔ دومی فیصلہ ہمشی ناودی کہ یکیا گوتی ماہور رتکا، ماہیگ اگاں تو دیما آئے گئے، تو وتی ماورا آئی ء ماور دیم پدا مریچ۔ ماہیگ ایشا رتکا ہمے ماہیگ واسطہ۔ نی تو میدان کنے و آئی دیم پدا تو ماور ریچے۔ آئی ماہیگ بھی گٹ۔ ایشی ساری نیمے رتکا تو نوکے ماہیگ ترین گئے۔ ایشی ماور پائدہ چی بیت؟ اے بھی چو مکن۔ نے فیصلہ ہمشی کہ تو وتی ماورا ایشی سیدھے کہ ماہیگ پیدا کی، اے ماہیگ تو مجا۔ تو وتی کہ دگہ نیمے ریچ، دگہ سائیڈے بجا، ایشی دیما دست مجا۔ اے بلے وتی ماہیگ بخش۔ دگہ ہمشی، دگہ رے ماور اگہ تا آپ ہے تو شما چارنے اڑے باری ماہیگ لگتا نہ لگتا بھی دست مجا۔ پرچا آئی دل شک پیدا کت۔ فیصلہ ہمشی۔ اور برات پہ دست مل۔ دست میرے گناش بیتا نہیں۔ گناش بیتا، گناش بیتا۔ دوشا چیزے بچکاں مونا اے سلطان سرا کاغذ دیم داتگ کہ ما اسکول لوٹیں، اسکول داتے۔ پدا انی کہ ما اسپتال لوٹیں، اسپتال اوں داتے۔ پدا انی کہ بازارا بچکاں گون انت دستخط گرانے کہ ما آپ لوٹیں، لین لوٹیں، اے چون چیزاں مئے سمجھ کار نہ کن۔ اے گپ راست انت، شریں گپے، بلے اشانی تہا چیزے انچیں بچک ہست انت کہ اے پہ ظہور شاہ ءِ جند و سیدھا سادہ مردمے۔ ہاں۔ پدا چو مہ بی کہ ہمے بچک ظہور شاہ ءِ چاتا دور بدیاں۔ بلے۔ پدا وت غلطیں قدمے چست بکناں۔ من وت حیراناں ظہور شاہ اے چست و ایرا چون گون انت؟ اے و سادہیں مردمے، مومنیں مردمے۔ اے گوادر ءِ مردمانی واسطہ، اے عوام ءِ واسطہ، اے سجہیں مردمانی واسطہ شریں مردمے۔ ظہور شاہ وتی سنگتاں چہ مجبوریں، بلے آئی ءِ دل زان کہ من چونیں کارے کنگا آں۔ ہو، گپ و حقیقت آں کہ اے گوادر ءِ سرا چیزے کنگا آں، پدا ظہور شاہ ءَ ہم معلوم نہ انت۔ ہو یار، شے عمرا بھی گوادر ءِ ہائیگا اشتر بند کتاں۔ ہو، آئی ءِ مطلب و ہمش انت کہ گوادر ءِ مردم بزگ بہ باں و پہ سلطان ءَ یلو بدیاں، مکران ءِ توکا شامل بہ بیاں۔ تئی خیال ءَ شریں ہبرے؟ ہو، بلے، بلے۔ اشانی توکا چیزے سنگت ہمے کوشش ءَ انت۔ ہو، اے یک حقیقتیں گپے کہ گوادر یک گنجیں درے، پمشکا ایشی نام کتے گنجیں گوادر۔ ہو، اے ملک انچیں ملکے، بے مٹیں ملکے۔ ادا غریب، امیر، کودا، کوجا، گور، اے پورا یکیں مات چکاں۔ پمشکا اے بتل جتگ کہ پسنی ءِ سیتاں گوادر ءِ تاوان بہتر انت۔ بلے ظہور شاہ و سادہیں مردمے۔ آئی وتی گوادر ءِ مردم، قوم، راج، دوست، سنگت سک دوست باں۔ آ چوشیں کار ءَ چون کن؟ عبدالرحمن و حیدر روگا بیتیں جاسمی ہوٹل ءَ چاہ ورگا۔ گڑا ظہور شاہ ہمودا ہوٹل دپا نشتگا۔ گڑا اے دوئیں توار جتنت کہ بیا چاہ وریں۔ ایشاں گوشت ما لاپا رویں۔ پدا اے توار جتگاں ظہور شاہ کہ شما چی گوشت؟ شما واجہ ما لاپا رویں۔ پدا سیمی جستی کت شما چی گوشت؟ پدا بگوشی دوبارہ۔ گڑا حیدر زانت کہ ما غلطی الفاظے کشتا۔ گوشتی واجہ ما تہا رویں چاہ وریں۔ گڑا ظہور شاہ گوشت ہاں ہمیشی بلوچی لبز۔ ظہور شاہ ءَ وتی قوم، راج، زبان سک دوست انت، بلے بچکانی گونا کپتا نی باریں چون بیت۔ پمشکا ظہور شاہ ءَ کودیاں گوں دوستی نی۔ اے ہرچی کن و بکن، ما و ہچ گوشت نہ کنیں۔ اسماعیل بندی کنتے۔ ارے بچی، چونے تو؟ شکران، تو چونے؟ شکران، جوڑ وشے۔ ہاں، تو منی چیز آرتا بندیک سچے؟ آؤ، آرتگاں۔ بندیک 333 سے ما آرتا، لیکن 14 نمبر سچن منا نہ ملتا، او 16 نمبر، 18 نمبر ہستیں، تو شے بیار ما رو کاراں۔ اوئے منی مشین و 14 نمبر سچن لوٹی، تو 18 آرتا ما چون کن، برو بیار، تو درزی ہے۔ اے منی دردا نہ ورا، گوداں سچ کپتگاں۔ اوئے منا کہ 14 نمبر سچن نہ ملتا، نی من چون بکناں، سجیں بازار ما گولتا، سجیں 14 نمبر سچن نہ ملتا۔ اوئے تئی دستا 14 نمبر سچن در نہ، مانگا گوشتا من تئی گونا سانگ کناں و مسلمان بیاں و۔ تو اے مرد تو پہ ما کوان زامہ جنے؟ ما تئی ناکوئی دکانا شتگاں، کوڑو ئیگا، آئی دکانا من نہ ملتا۔ او رواں بازار باریں درمان دکانا چاراں، بی بی۔ شر گڑا ما رواں۔ وائے تو کجا رے اسماعیل، پنت چائے آپی دے، تو اچو فٹبال کے تچ میں برو لیبر ہو گئے تو۔ تئی چائے آپا باندا وراں، من دکانا بھی دیر بیگن، کمو یکی گودے ایریں۔ آئی جلدی جلدی شی دوچی، ما رواں کمو دوچانی تیاری کناں، دایانی کناں۔ وائے دگہ روچے یا قسمت نصیب۔ ہاؤ، بلے جلدی۔ او اسماعیل، اے گور ءِ جنک، تو چو تو دوئیں شما چہ پیم بئے باریں؟ بس اے یار، اے گپ ءَ یل دے، تو دگہ گپے بہ کن، ایشی ءِ بارہ ءَ ترا من گپ بہ کناں، مناسب نہ اِنت، انی نہ اِنت۔ میدانی میتگ، کولگریانی میتگ، سجیں بازار پر اِنت۔ تو انگت اشی گپ ءَ بل۔ پر آ و گورے، تو و مسلمانے، چو چتو بی؟ بس یار، آئی ءَ اے گپ مپاں اشاں بل ئے۔ آ گورے و بل ئے گورے۔ آئی ءَ منا وترا دل ءَ تسلا داتا کہ منا گوشتگی کہ ما مسلمان بئے رندا۔ ہمے واسطہ۔ بس، نی شمارا یقین اِنت؟ ہو، تئی گپ و ٹھیک اِنت۔ بلے ہا گورے، آئین توکا اے چیز پیار محبت عیب نہ اِنت، آئینی رسم اِنت۔ بلے تو بچا مسلمانی ئے، تئی سر ادا چون کپتا؟ او بچا، ما و نزانیں۔ تو باریں اشی ءَ مارا قصہ یاں سنائیں۔ ساری ءَ چتو چتو شمئے محبت بیتا، چے وڑا چی؟ و ہما شروع ءَ چی ما اتکیں، مرچی ما تئی سنگت ایں، تو باریں مارا اے کہانی ءَ سنائیں وتی۔ ہاں، تو مارا سنائیں، شمئے قصہ چطور ایں؟ ہاں، بلے من شمارا گپا وتی و کناں، بلے یک شرطے ءَ۔ ہاں، بگوش۔ تو ہوں وتی گپا کنے، تو ہوں وتی گپا کنے۔ ہاں۔ پہلا بکنے وعدہ۔ وعدہ ایں۔ وعدہ ایں؟ وعدہ ایں، ہاں۔ ترا؟ من چیا وعدہ بکناں؟ چی؟ گندیے؟ انگت تو شے گپا بکن۔ ای چو انکار کنی، گڑا من تی کلا شمارا گپا ما گوشاں؟ نہ، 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 بس۔ شرے، شرے، مہربانی کن گپا بگوش۔ آؤ، شرے، من شمارا گپا کناں۔ بلے پکا کن، رندا گوشتاں شما دوئیں۔ پکا، پکا، پکا۔ اچھا، من یک روچے نشتہ روان گدوچگ ءَ اتاں، سیٹھا منا روان دا لوگا وتی۔ ہاں۔ گوشی، تو برو بچار مشین ءَ چی ایں، مشین خراب ایں۔ ما شتاں سیٹھ ءِ لوگا، مشین ءِ چارگا۔ اچھا، ما مشین ءَ گوں سرپٹ بیتاں، دو چار کپتہ مشین ءَ گوں ادا اودا، منا تقریباً بھئی مشین ءَ منا داشتہ 3 گھنٹہ، 2-3 گھنٹہ مشین ءَ سرپٹ ما بیتگاں۔ بلے۔ اچھا، اشی ءِ جنک اتکا، ہمے اتکا، کدی چاہ کاری، کدی آپ کاری، کندی مزاک کاں، تو زانے بچک کہ یک جنکے کہ کندی مزاک کاں، تو زانے بچک پدا دل رون ہما نیمگا۔ ہاں۔ آ جنک کہ تئی گوما وت کندگ و مزاک کنگ، نی تو بگو چی کنگ بی؟ ظاہر ہے نا؟ صحیح گوشے، صحیح گوشے۔ اے دل تی رو ہما نیمگا، جنک نیمگا۔ ہاں، ہاں۔ نی تو کندے مزاک کنے، آئی گوما گپ جنے، اچھا، انچوش کئی۔ گڑا اے شیروالا جنکا تو چون کنے؟ اڑے بلا شیروالا میروالا چکاں یار، آ نی جنکے، اے جنکے زمین آسمان پرکیں۔ آ شپ رو شیر ءِ بو ایں، آئی ءَ جتا بو، تی بری تیل، عطر، وشیں وشیں بو، آ گوازی سجیں گوادر پورا شنگ بی۔ اے راست گوشی۔ گپے نی یاد کپتگا ما صبر چاراں کاغذ کجے۔ باندا نور ماما دستیں پیداکیں میلنگو۔ آئی چیز سامان گونے۔ تو تی ناکو حسین ءَ بگوش کہ استیں سامان ابا ڈورا کل کن۔ باندا کاری تے پدا لوگا بیاری تے۔ چے کہ کسٹم ڈیوٹی شنگے۔ او سامان استیں 20 ڈبی اسکول کاپیاں، شش ڈبی مساں، شش ڈبی استیں اسٹیل قلماں، ہشت ڈبی استیں پنسلاں۔ اشاں کسٹم میار ہے کہ اشاں استیں اشور باز لگیت۔ اشانی نیمے نور محمد ءِ گیں، نیمے استیں عبدالرحمن ننگری ءِ گیں۔ ارے، شمارا گپے شاں، شما نشتگے؟ ہاں۔ من انگو کمو چو چکر کایاں، ہو؟ تو تے جاگے سیڑے۔ ارے؟ دیر مکن۔ دیر نہ کناں، نان نہیں کایاں۔ ہاں۔ بلمو بیا، اردلو بیا، بیا منی ارواہ و سائے، تو منی زندے متائے۔ بلمو بیا، اردلو بیا، بلمو بیا۔ میٹھے پانی دپا کا، کرمزے لنٹا رجو بیا۔ میٹھے پانی دپا کا، کرمزے لنٹا رجو بیا۔ بلمو بیا، اردلو بیا، من اشتگاں سیلی جائی، نازگریں گامی جنو بیا۔ من اشتگاں سیلی جائی، نازگریں گامی جنو بیا۔ بلمو بیا، اردلو بیا، بلمو بیا۔ دزگوار نیلن ترارا، دروگ نمونی کنو بیا۔ اگن دزگوار نیلن ترارا، دروگ نمونی کنو بیا۔ بلمو بیا، اردلو بیا، بلمو بیا۔ پر ترا مہرے نشانی، دیم دیا سوری گشانی۔ پر ترا مہرے نشانی، دیم دیا سوری گشانی۔ بلمو بیا، اردلو بیا، بیا منی ارواہ و سا بیا۔ تو اگاں زیرے منارا، ملم گوٹا لشانی۔ تو اگاں زیرے منارا، ملم گوٹا لشانی۔ بلمو بیا، اردلو بیا، بلمو بیا۔ نندا تئی عہداں گوں عمری، نندا تئی عہداں گوں عمری، دوری منا سے گسوچی۔ بلمو بیا، اردلو بیا، بیا منی ارواہ و سائے، تو منی زندے متائے۔ بلمو بیا، اردلو بیا، بلمو بیا، اردلو بیا۔ آرکاں باریں مرچی تو من دیما اے ہور و گوات و طوفان، مرچی تو من دیما اتکے کئے؟ حال ہمشی تئی دیما ایں، ہور و جمبری ایں، گوات ایں، بازار سجیں چکل ایں۔ ما پٹان نادیں دکان ءَ ہمدا اتکاں اسماعیل ءَ، ما اسماعیل گوشی سیٹھ ءَ راہ داتاں ماکارا ماہیگ ءِ واسطہ۔ ما تران تران تئی برازت ملت، ما جست کو کہ سلیمان کجے؟ سلیمان لوگ ءَ ایں۔ ما ہمشی اتکاں تئی گورا۔ شر کتہ یار تو اتکگے اے موسم ءَ۔ اے موسم ءَ ظاہریں کئے لوگ ءَ نندی وشیں موسم ءَ۔ سمجھے نا؟ منی وت دل ءِ واہگ ہمشاں کہ من بیاں شمئے نیم ءَ۔ چیزے سنگت بزیریں، برویں کوہ ءِ ندارہ بکنیں، وشیں سیلے بکنیں، پدا وتی لوگا بیایں۔ ہئو، تئی گپ و وش انت، بلے بیا کہ اسماعیل و قاسم گون نیاں، چو منی ہیالا تر و تاب وش نہ بغیر اشانی۔ ہئو، اے بھی گپے یار، سنگت ہور بیتیں نوں شرتر مزہ اتکگ۔ سلیمان، بیا گپے ءَ، منی دلا کئے منی دپا نئے۔ چہ گپے کہ تئی اسیں دلا کئے تئی دپا نئے؟ اے بچک ءِ توکا ہبرے ءَ، اسماعیل ءِ گپ۔ مطلب؟ مطلب اش انت کہ اے سیٹھ ءِ لوگ ءَ سک سک رو کئے۔ تو ہچ حالا سہی نہ ئے، و سجہیں دنیا سہی ایں، و گورے چک آئی ءَ بلاہیں یکدارے گتا جاتا، و تو ہچا سہی نہ ئے۔ سلیمان، چو مبی دوئیناں لیلا مجنون ءِ پارٹ زرتہ ما سہی نہ ایں۔ بیا واجہ، تو پاکا گنوک ئے۔ اسماعیل و شیر والا جنکے وت لیلا مجنون انت۔ او آ و یک گوری جنکے، اسماعیل و یک مسلمانے، اشانی دوستی منی سمجھ ہچ کار نہ کنت۔ بل اے وڑیں پنچاتاں یار، مئے سر تو درد داتا، اشانی گپا بھی مجن۔ تو مئے ہبراں بلے گوش بدار تو۔ منا اے بے بنیں ہبرانی اشکنگے تب ہچ نیست۔ ارے گرک بہ بیتی تب، تو منی ہبراں اشکن، من چی گوشگا یاں؟ سر، سر، ہرچی تو سرگ لوٹے مرچی سر۔ ارے ناسرپد، من نہ سراں۔ منا لالکا ٹوکے داتا۔ ہاں؟ اے لالکا ترا چون ٹوک داتا؟ ناسرپد، منا لالکا ٹوک داتا۔ لالکا گوشتا، شمئے سنگت ناکو چارکی ءِ ڈکی ءِ سرا کہ نندی مگرب ءِ ٹائما گوں گورے جنکا سلوکی سلوکی ایں۔ نابود، من ترا اے گپا گوشگایاں، تو سرپد نہ بئے۔ ہاں، بزاں گپ ہمیشیں، ہاں؟ اے گنداں اے شیر والا کئے امرو اسماعیل ءِ دکان ءَ، اسماعیل اودا نہ ایں۔ اے بزاں ہمے ہبر بیتا گڑا پکا۔ ہئو نا، ہبر و ہمیشیں، تو کہ سرپد نہ بئے۔ واہ، تو صحیح گوشئے، عشق ءِ تیر کسا مہ لگی، وقتے کہ لگی گڑا انسان وتی ہوش و ہوسا چہ بھی رو۔ گڑا من ترا انچو گوشاں، اے گانا والا اشکا چیا گوشاں کہ مارنگیں پری نیلی تئی چم کنجالا، چم کنجالا۔ پادا، پادا برے نی چو تیار۔ ارے بنند یار، تو مارا چائے شائے تو وارن، تو بنند یار، تو چی کنگا ئے؟ آکا ور آکا، چاہ کجیں؟ اے دار، اے چول، اے لوگ، اے سجہیں مئے ہوراں انچو کتگ کہ ادا و ہچ چیز روک ہم نہ بی۔ من وتی چکانی واسطہ ہوٹل ءَ چاہ گپتہ آرتہ۔ تو انگا نشتگ ئے منی چایانی واسطہ؟ ارے منی چایاں چی کنے پادا؟ اچھا، مردے سستا آئیگیں۔ تپرے دست ءَ پہ آئیگیں۔ ہاں یار، مردا گندے پدا سے پیداک پہ مانے ما۔ چونے میں جنگا پیداکیں۔ گو وارتگیں۔ اے پجا نیاری۔ ما ملک کودے مارا چو جان۔ او جانگا و خیر نہ جا مارا۔ ما اے دو کسیں، اے یک کسیں۔ اڑے، اے مرد چو راہ گپتہ روگیں۔ پدا، پدا برے، برے۔ او، پدا برے، پدا، مرد جنگا روگیں۔ پدا برے، پدا۔ برے، برے۔ برے، برے، بچا۔ برے، گرے۔ ہلت کا۔ من ادا آتکاں۔ او گجی، ادا بیا، من ترا گوں تپرا تل نہ کت، تو گڑا من مردے نہ۔ واجہ حیر تو چو ترا ترا دپ میدانے دپ جن چی؟ مرگ ترا حیر بات، بے غیرت گوں مردیا بدے۔ مستی بے غیرت ہوتے تئی پتی کہ ترا پیدا کتا۔ چپ، ابلیس۔ ابلیس تو ہے رے؟ بچا برو۔ جلدی، جلدی، جلدی۔ گپ شما جنگ ہے۔ گپ شما جنگ ہے۔ جنگ کن چمودا میدان پیدا کہ من جرگا۔ ارے تو منی جگہ چارے تا۔ تئی جگہ بس چارے تا، تو گپ جن چی گپ جن دا بیا مودا جٹ جٹے کا ٹٹے پیدا کے۔ ارے منی جگہ چارے تا یار، بھائیشا۔ مرچی مر چوکو نہ کری۔ بیا دیما کہ تو مر گیا مشا۔ گرو واری یا مطلب مار کے دیا۔ مردک تو چی رنگ ہے؟ مردا شش روچے مرد چکا۔ منی ڈگار آدرو کتگا، پسی ما کتگا توکا۔ گڑا ما چطور جنگ نہ کناں؟ گڑا اے گپ شما والی کرا پرچے نہ روئے؟ والی کرا مچے بروئے؟ والی کرا برو شرط فیصلہ کن۔ ہم ادا نشتی میں ایسا جوکا بھی مارا والی شاہد کا کہ مارا ترا با والی جلالی گم کا تی چوکے دا بزگ با۔ اے میرا والی با، ما بلے اے مردا راہ روان گو۔ انہیں چو شر نہیں، چوشی بس شر نہیں تو والی کا فیصلہ بکنے بہتر۔ اڑے بلے میرا بارتے۔ والی شرطی فیصلہ کنتے نا۔ والی فیصلہ میصلہ نچلی میں کرا۔ ادا جنگ مکن نا، ادا جنگ وش نہیں۔ ما اشیا کشی ٹکر ٹکر کنی۔ منی گپا بزی والی کرا برو فیصلہ بکا بہترین۔ والی کرا، والی ماری نوی۔ والی شریں فیصلے کا شما سا بہترین۔ ابا واجری، بابا، تو سرد بے تو برو والی کرا، شریں فیصلے کا شرترین۔ شریں ما رہیں والی کرا، کودا شریں گوننگو، ما ہنی رہیں والی کرا۔ تو وہ والی کرا برو بہترین۔ ما رہیں، ہنی رہیں۔ آؤ۔ ہاں مردو راست گوشی، آئی ءِ ڈگار تئی پساں برباد کتا۔ بھائی، واجہ ما وہ ہچا صحیح نہ، من کرا بیچ سرا گپ بجا۔ ہاں، اودا کہ پیدا کے، جوٹا پیدا کے، من زادیانے، بدیانے، منی گناہ، منی قصور، منی گناہ۔ ما دا نیت ملکا کارا ہیں، بیچ سرا تسلا سرا گپ بجا۔ ما ہچا سپند ہمودا زا بد کا گڑ منی پدا میرگ بھی نا۔ ما چون بکنن دگہ؟ شریں، ہاں مردو ہنی روگیں شکایتا، تو بھی ہنی برو گوں۔ تو واجہ انچو کسے؟ ہاؤ۔ اور ما ہر روز جوٹا رات کنا رواں۔ ہاں، بہتر ما غریب، میں تپارا مردے برنگو۔ ان، ان، ان۔ او مردے، ما کم مرید تو مردے جتگا؟ مردے کشتگا۔ او۔ با واری مارا لوٹائینی نا؟ ہاں۔ شما شاہد بیتگی، شما مودا بیتگی؟ ہاں۔ رام رام۔ رام رام۔ وئے باریں تو گارے، مئے مرچیگیں دکانانی حساب کتاب لوٹی، تو و گارے کجا ئے؟ حساب بدے دکانانی چی چی بہا بیتا، چی چی حساب ہے؟ ناکو حساب و ایشیں۔ باریں مارا باب دے۔ پیش دارگا ترا اتکگا حساب ایشیں۔ اے سیٹھ محمد ککڑی ہے، مرچی وری زرتا 12 فٹ والا 100 دانگ۔ کانگ زرتگے 1 بائی 15، 10 دانگ۔ و بمبو 50 دانگ زرتے، 150 کلدار جمع داتگی۔ ما اے گوادر سیٹاں، بلائیں سیٹاں، مئے کلے دار بہا بیتا۔ او ناکو، دلا بدار، تو چونیں دل وارگے؟ ما تئی واسطہ سوبیگی نے تچگا، اے دے مارو آ دے ترا دارانی حساب داتا، گدانی وائرے۔ ہاں، گڑا بدے نا حسابا۔ بدے دل وارگے، دل وارگے وترا کتا۔ ما گوش در دا۔ میر رحیم داد باہو والا بھی اتکا۔ آئیا میرکانی گد زرتا 10 تاکا، چٹ زرتگے، ادلس، ساٹین زرتگے پنچ تاکا، پاپلین زرتگے، وائل، ایرکئی، جمبر جارجر دو، اے سریگ بھی زرتگے، کپ کپے زرتا، 100 جوڑا، آبریشمے زرتا، 1000 تولہ زرتگے، جمع داتگے 200 روپیہ، مکی شمس الدین ءَ 50 کلدار جمع داتا۔ او تئی برات ءِ ناکو کوڑو مل ءِ دکان ءَ چہ ما شتگاں۔ آودا سیٹھ ہاشم سروالے ءَ 100 کلدار جمع داتا۔ مدوبال ءِ منگلیک زرتگے، نزان دگہ ہمے جنینی پوپال و اے پن و آماڑ و انچیں وغیرہ زرتگے، 100 کلدارے جمع داتا۔ بمبئی ءَ سیٹھ دنو مل ءِ واسطہ حاجی باکر ءِ دستا 500 کلدار روان داتا۔ بلے بیا کہ لچی ءَ 200 کلدار برتا یکدار ءِ و ماہور ءِ واسطہ۔ اے چی کاں اشاں؟ بلے بارت ءِ مال دولت دکان کار ہمایگا ہرچے با بلے با منا ترا چے کار؟ من تو وتی ہمے دکانا گزارہ بکنے، چیز مال دولت بھی درو ہمایگا۔ ناکو خیر ہرچی تو گوشے، منا وہ کار نے، آ وتیگا ہرچی کام بکن۔ بلے ترا دگہ ہبرے من گوشاں۔ اے لچی اسماعیل ءِ گوما سک سر و کپائیں۔ سک سر و کپائیں۔ اور روچے نہ روچے لچی ءَ گندے، اے شمارا بڈ داں، مارا بدنام کن، ناکو دگہ ہبرے بھی من ترا گوشاں۔ شمارا وش بی، اے نہ، اے اسماعیل مسلمان اے، اے کئے پتری؟ گلاساں دست جاں، چیزاں دست جاں، لچی پدا ایشی چاہ و آپ بھی داں۔ تو انچو نشتگ ئے، چو گوشت و کت نہ کنے، کمو ہبر وا بکن۔ اے تو چونیں ہبر کنگا ئے؟ اے اسماعیل تو مسلمان ئے، ما گوریں، اے شریں بچکے، اے ہستیں کودایانی چکے، بلے تو چونیں ذہن دارے؟ اے وڑ تو سوچے، اے وڑ نہ بے۔ مال دولت کار ہمایگے۔ ناکو دگہ من نہ گوشاں، بہرحال منی جندا وش نہ بیش۔ تو چے ہبر کنگا ئے؟ اے اسماعیل مسلمان ئے، ما تو گورے، مئے مذہب آئی مذہب دگرے۔ تو اے وڑ سوچگا ئے، اے وڑ نہ ئے، تو اے وڑ سمجھگا ئے کہ لچے او اسماعیل محبت کن۔ تو چکے ئے، تئی تو دپ شیر بو کن۔ تو چے زانے؟ او شرے، شرے، منی دپ شیرے بو کن، ما دگہ برے نہ گوشاں۔ ما ناکو ترا حال داتا۔ ما گوشاں شرے چیزے نے، اگاں تو اے چیزا چہ مطمئن ئے نا، گڑا شرے کار۔ تو بسے، بسے، تو منا حساب داتا۔ تو نے برو۔ شرے ناکو، ما وترا دپی ہبرے گوشتگا۔ شرے، شرے، تو رام برو۔ رام، رام، مرو گے، رام، رام۔ رام، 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 برو، برو، بسے، بسے۔ گپ چی شما سٹک پہ سٹک کے؟ گپ چی کہ مئے پیریناں گوشتا، وتی ہمریشگانی دمبا بہ بی مردم۔ ہاں، تئی مطلب چی؟ اسماعیل، چشیں منزلی ءِ شوہاز ءَ مہ بئے کہ آئی ءِ حد ءُ مقامے مہ بیت۔ ما سرپد نہ بیتاں۔ شما مرچی ظہور شاہ ءِ پارٹاں چون ادا کنگ ءَ ات؟ اچھا اسماعیل، گپ چے؟ تو یک مسلمانی ءِ چک ئے او لچی جو اسیں یک گورے بکالے۔ چو مہ بی کہ تئی زند ءِ گلیں ارواہ گوں جلیں پہاراں بہ بی۔ ہاں، شما بزاں منی پچکاں کپتگ ئے، ہاں؟ بلے من شمئے ہبراں گوں تپاک نہ باں۔ چونیں وشیں وابے گندگ ءَ آں۔ اے واب ءَ چہ چون دل پروش باں؟ اسماعیل، ما اشکتا عشق ءِ راہ ءَ کسے سر نہ بیتا کہ باری تئی ایں۔ ہر کس وتی روچاں، ہر کس وتی بخت ءُ نصیب ءَ۔ لیلے ءَ مجنون یل دا، ہاں؟ ہانی ءَ چاکر یل دا۔ اے تئی گوما چون وپا کن؟ اشکا شما ہرچی گوشے راست ایں۔ اشکا شما نئے، منی سیاد، وارث، کس سجیں منی پشتا کپتگاں، بلے نی منا گیشتر شوق پاد اتکئی جنکے۔ بگوش بچا بگوش، تو چشیں تیرے نہ وارتہ کہ تو مئے گپاں گوں سرپد بہ بئے۔ تو ایشی ءِ بجائے سرپد کنگ ءَ، تو ایشی ءَ گنتر گنوکی ءِ نیم ءَ برگ ءَ ئے۔ تو زرا نہ اشکتہ کہ جنی گنوک سار باں، عشقی گنوک سار نہ باں؟ گڑا تو سرپدی کن۔ باریں چاریں، باریں بچکے قسمت چی کنت، تو اے گپ ءَ جنگ ئے ہمے وڑیں، بلے چاریں آئی ءِ نصیب ءُ بہت ءَ چی لکھتہ ہما وڑ بیت۔ یار شما سہی نئے آ جنک ءِ حالاں۔ آئی ءَ سجیں مال، دولت، ہستی سجیں منی نام ءَ کتگاں۔ او آئی ءَ وتی مات ءُ پت ءَ اوں گوشتہ، چی اگاں شما منی کار ءَ کاردار اتاں، من رواں والی کرا، والی کرا وتا مسلمان کناں، رواں گوں آئی ءَ نکاح کناں۔ آئی ءَ ہمے ہم گوشتہ۔ تو کہ اے گپاں جنگ ئے اسماعیل، و تئی گورا بینگ و غزہ ایں۔ گورا مپت ءَ جاک و چیک ایں، اے گپ ءَ و ظاہر ایں تو صحیح گوشگ ئے۔ ما وترا گوشتہ، مرد ءَ گپ و گیشینتگ وتی، انت تو اشکتہ، ما نہ ترا نہ گوشتہ۔ جنی گنوک سار باں، بلے عشقی سار نہ باں۔ عشقی گلاب کپے وتی گٹا انت، کپے جنکے گٹا انت۔ سلام علیکم۔ کودا کچھ؟ کودا نہیں۔ والی بچ شپ بیا۔ والی کہتے ہیں، واجہ کہتے ہیں، واجہ ما گپ جنیں، اے کاغذ ہم وانیں دیما۔ مشورہ کنیں، یک راہے درگیجیں، گوادر مخلوق پریشان انت۔ کہودا راست گوشے، سوبی ما شتگاں چراں گلگا ہچ نے، نہ اشترے، نہ دارے، نہ روگنے، نہ کلونڈے۔ او مردم انچو پریشان انت۔ ایشی واسطہ شمارا واجہ، اے مسئلہ شمارا استیں جلدی حل کنگی برات۔ ہرچ طریقے کنگی، کہودا صاحب حل کنگی۔ تئی گپ راست انت۔ مئے ملک ءِ توکا اگاں اے چیز میایاں، ما و ملک ءِ سریں مردم ایں، ظاہر مارا گراں۔ مارا چچو پریشان بئے کہ مئے ملک ءِ توکا اے چیز نیایگ ءَ، گلگ ءَ سامان نے۔ مارا یل دے، مئے اے مردم کہ میتگ ءِ مردماں، مئے ملک ءِ مردماں گوادر ءِ، آ چچو پریشان انت۔ ایشی بارے ءَ باید مارا چیزے کنگ لوٹی، یک پریشانی حالے مارا رستا۔ واجہ، اشتر کہ اتکگاں نگورا چہ، نگورا اشتر و ایوہ پورا نہ کناں۔ نلیٹے امب مئے کرا آیگا نیاں، نلیٹے اشتر بنداں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ شما بخیر۔ گپا خبر۔ وش۔ کہودا کیف حالک؟ زين؟ جوڑ وش؟ سيت؟ جوڑے؟ جوڑے۔ اخبار؟ اخبار السوق؟ زين؟ مو حوال سوق سيت؟ واجہ ما تکلیف ایں، تو ملک حال معلوم صحیح نہ کہ ہچ آئیگا نے، درو چیز بند ایں، ما تابان ایں درو۔ تو سیت ما بین واللہ، ما زین هذا نمونہ۔ کیان یک روچ بیا، سلام علیک واللہ، تو مزن مردم، جوادر۔ واجہ تو صحیح گوشے، ما بیائیں، ما دل لوٹی، بلے ما یک کسی ایں، کار بازاں، بازار ایں، دکان ایں، یک کسی ایں، تیابر ایں، کار باز ایں۔ واجہ کلمبو چہ پیسہ کایاں، آیانی دیما روگ لوٹی، آ پیسہ آرگ لوٹاں، مردماں دئیگ لوٹاں، ادا و بینک نے۔ اوہ، تو مزن مردم واللہ، کار مزن، زین، زین۔ شر، شر، اللہ یسلمک، اللہ یبارک۔ کہودا زین، شما وش، جوڑ، برابر؟ الحمدللہ، برابر۔ اليوم في بعض مردم دیوان، واللہ خیر واللہ۔ واجہ پریشان ایں کہ نوشیں حالے اتکا چہ سرحد ءَ۔ چی، چی، چی خیر نہیں؟ تو کل تابان کت، مخ تابان واللہ، چی خیر نہیں؟ بس واجہ ما ہمے زانیں کہ ایشی ءَ یک بلوچ دشمنی یے کتگ۔ ما وا ہمے سرپد بیتیں کہ بلوچ درست برات آں، مئے برات آں، مکران بلوچ ہم مئے برات آں۔ مئے ملک ءَ چہ آہاں پائدگے رسی، مارا وشی کئے۔ آ اگر کاینت چیزے کاراں ادا، مئے ہم پائدگیں تو آہانی وتی ہم پائدگیں۔ کہودا تو ہم دلگوش کن، سیٹھ تو ہم دلگوش کن منی گپاں کہ من گپاں کنگا آں۔ اے مارا جدا کنگ لوٹگا ایں، مارا ناراض کنگ لوٹگا ایں۔ شے عمر خان، واجہ نواب بائی خان ءِ چک، بلے آہاں وتا نقصان ایں۔ آ مئے برات بیتگاں، بلوچاں، مئے سیاد و وارثاں بازینے ادا اتکاں، ماہی برتا و راشنے برتا، دگہ پیت و بندیک و آبریشم و گد و پچے زرتا برتا، شیپون و جار جٹ و اے سامان و اے گد و اسپیتیں میرکانی چادر و اے دگہ سامان درو چمدے برتگ انتش۔ آہانی وتی پریشانی۔ و مئے پش کپتہ ماہی کہ بہا نہ باں، مئے ماہیاں کلمبو ءَ ما راہ دیں، انچو کہ روگا آں میل پر بہ برنتش۔ مارا نقصان نہ ایں۔ او تربت ءَ چہ کلونٹے اتکا، دشت ءَ چہ دارے اتکا، اے چیزاں نگر و پر ایں۔ کیٹگ، تیجگ، ماش، پرماش، سہرو، ارزن، گلہ، دار و بوچ، اے کاہے چیزے، ایشاں درست چہ نگرا مئے اشتری وت کار۔ باقی نا، کپو، ہارگ، پیش، ایشاں روگن، پش، اے چہ ایران ءَ کاینت، چہ باہو کلات ءَ، چہ گواتر ءَ، چہ چہبار ءَ، او پسہ بندن ءَ، آنگو ایران اتی بندر عباس ءَ، او نا، نا چہ بصرہ ءَ کئیت۔ کہودا تو چی گوشے؟ ہاں کہودا، بگوش تو چی گوشت باریں؟ ما چی گوشیں؟ دگہ ہبر پش نہ کپت۔ اے عالم ءَ ہبر پر اتکگ۔ اے مئے پکرا نہ ات کہ ما بائیانا چے تکلیف داتگ۔ ہاں؟ او نہ گوادر و نگوریں مردم پہ آیاں ہراب بیتگاں۔ جانا ما گندکی کتگ۔ آئی ءَ پہ مپت ءَ ہدا اے پندل پہ گوادریاں سازتگ۔ اے شریں کارے؟ باقی آ کہ وتی ہشتریاں نئیلی ادا، ما ہم جہندم مئیلی، ما ہم وتی سرحداں بند کنیں۔ توئے والی وتی سرحداں بند کن، مردم چمدا چہ بزیر کہ اشتمانی سرا بوشتارین یا مشکتا چہ مردم لوٹائین، عرب لوٹائین، او سرحداں بند کن۔ بے رہداریا کسے دخل مہ بی گوادر توکا۔ او ادا کہ اگہ ڈنی مردمے کئیت ایں، ما گوادر مردم و کمو مردم ایں، او یکے دگرا زان ایں۔ ڈنی مردمے کئیت ایں، چو استار ڈولا ترپی ظاہر بیت ایں۔ آئیا تو بگر رہداری جست بکن، اگہ رہداری ہست ایں، و بل چکری، اگہ نہ، تو ہم گلے ایں۔ زین، زین۔ شر، شر۔ اللہ یسلمک، اللہ یبارک۔ تو بلائیں مردمے ئے، تو سمجھائیں ایشیا۔ اے شریں چیزے نہ۔ چی شما شور کتگ، لوگ سرا زرتا۔ لچی، بس کن تو۔ گرمی منا گوشے چپ۔ من پجا نیارے زنا۔ تو منی مال و متاع سر تو گوں ناکو نشتگ ورگا عیش کنگا، انگا منا گوشے چپ۔ ہاں؟ تو مئے دین، مئے دھرم، مئے مذہب بدنام کتگا درا۔ پہ یک بلوچیں بچکے واسطہ۔ تو ہچ مگوش۔ یک مسلمانیں بچکے واسطہ ترا ہچ پرواہ نہ لچی۔ تو کم سے کم کمو بسوچ، وتی مذہب ءَ بسوچ، تو مئے بدنامی ءَ بسوچ۔ صرف گوادر علاقہ ءِ توکا تو مارا بدنام کتا۔ تو انگت مارا گوشے چپ کر، تئی گٹا انگت بداشتیں۔ کس کتے ترا تو بمرتے نہ۔ اے گوپال، سرا ہوش کن، تو کجا رستگے پیمازے منا گوشگے؟ اے لچی، چپ۔ باز بدتمیزی تو کنگا ئے۔ اے لچی، ترا گوردا دے چہ شاماتے دیما نا، تئی دیم بترکتیں۔ اے ہمانگو آڈل۔ اے لچی، انچو بدتمیزی۔ چپ۔ بے کتا شرم نہ تو جنین جنین دست چست کنے۔ نالائق نہ رے۔ تو کار نے۔ اے اچے، تو بڑا لوگا۔ ترا کو کار نے۔ بڑا لوگا۔ ساستے نا۔ ترا کار۔ اے چے مزاق لگا اے تا شما، چے مزاق لگا اے تا، چے مزاق لگا اے تا شما وا۔ اے گوپال، منی ہبرا سیدھا سرا اشکن۔ تو آئندہ لچی سرا دست چست کو نا، چار بچک کاراں تئی دست پادا بنداں، ترا من دریا دور دیاں۔ اوئے ہلکا، اے چائی ہلکا، تو چے مزاق لگا اے تا؟ کودا اے ہلکا، شما و سمجھا رہے نا، اے نادان اے۔ تو ہلکا۔ تو برو ہلکا، اے چے ما و سمجھا رہے نا نے۔ ناکو لچی نے، اے لچی مارا گار کا ایک روچے۔ ناکو لچی ءِ سرا مالو چے بدر۔ اے لچی گوں مسلمانیں بچک اسماعیل ءَ گوں کپتا نا، اے یک روچے نہ روچے مارا اے بڈی نے۔ چتو بڈے نے، ما چون بکنیں؟ اشیا چون بکنیں؟ ما گوشتا، ما اشیا گپ ہبر کتا، استے اشیا گپتا، گوشی ما اوالیا حال دیاں، وتی دکانا لوٹاں، وتی جائیدادا لوٹاں، وتی مالاں لوٹاں۔ من چو بکناں؟ ما سمجھارینگا، مشے ما سمجھارینتا، گپ جتا، چو بکنیں؟ اگو چتو سرپد نبی؟ تو سرپدی بکن نا، سرپد بی۔ شری ءِ سرا تو بنندارین ئے، تو آئی ءِ پت ءِ بدلے آئی ءِ ناکو ئے۔ سمجھائین ئے، بلکہ تئی گپاں سمجھی شر بی۔ تو گوشے سرپد کن، سرپد کن، چتو سرپد کناں؟ ما گوشگ ہمیش ما ناکو آں، پت وا نا۔ ما و گوشگ دمبرتا، تا گوشے بگوش، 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 چون بکناں اے جنک ءَ؟ ناکو بچار، تئی گوما اگر سرپد نہ بی نا، گڑا گمے کا بمبئی ءَ دیم they نا۔ ملیر و بلک ءِ کرا ہمودا نشتا۔ اے، تو زانا منا گوک سمجھتا؟ تو گوک سمجھا بگئے؟ آ زانا چے نزان؟ من گوشگا دم برتا۔ آ زان بمبئی ءَ منا چے ارادہ؟ آ زانا چے جٹے؟ آ نزان۔ تو گپ کنے۔ چے بکناں؟ گٹا بگرا بکشا؟ بلے والی منا جیل کا مسکتا۔ بلے ادا منی چک بزگ با۔ آئیا منا ہکس گم نہ داتا، تو یکے مئے جگر وارتگاں۔ کشتا اے کتا مارا۔ چے بکناں؟ بکشاں جنکا؟ تو چے مردمے جنے جاتوکے چے؟ تو مارا گدے پریشان کت۔ چے بکنے؟ تو جاتیگی ئے، جنی ئے، جاتوگی ئے، چی ئے؟ او تئی سربات ناکو، تئی گپ بھی ہمیش انت۔ پمشکا اے جنک چو آمکیں۔ گونے گوں یک مسلمانی ءِ گوما، اسماعیل ءِ گوما، شمارا بدنام و رسوا کتا۔ بڈتا تئی گپ بھی ہمیش انت۔ تو بھی ناکو ءِ بدلہ۔ ہاں، ترا بزاں لالچ ءَ ہمے اسماعیل کار کا ہمیشی نے منا کاری زر دا او ما ورا۔ اے تو چونیں ہبر کنگا ئے؟ اے کٹ کئی گے؟ اے دکان، مال، جائیداد تو بھی ورگا ئے، من بھی ورگا یا۔ اے ہمائے گا منے نا، شگان مجا۔ اے جائیداد چیز اے درو لچی ءَ گا۔ ما تو ورگا اے۔ اے گوپال تو چونیں شگان جنے؟ اگاں ما مرچی نام بگرے، آئی ءَ گوشتہ ما آدیا والی ءَ، آ مارا ترا دوئرا بمبئی ءَ با۔ چے چو تو چونیں گپ جنگا ئے، شگان جنگا ئے؟ واہ واہ ناکو، منا تو گوشے، منی نیمگا تئی دپ بی، بلے لچی نیمگا تئی دپ نہ بی۔ آ جنک ءَ تو گوشت کت نہ کنے، آئی سمجھائیں تو کت نہ کنے۔ آئی ءَ تو مگوش۔ آ بلے روچے، روچے، روچے نہ روچے مئے قوم ءَ، مئے مذہب ءَ، مئے دھرم ءَ بلے بڈی بی بدنام کا مارا۔ مارا انچو کن کہ ما ادا نندگا بھی نہ بیں۔ انی تئی چم و بنداں تو نہ گندے۔ انی تو نہ گندے ترا لچی ءِ دولتا کور کتا۔ بلے ہما ٹائما تو بدنام رسوا بئے نا، تئی سر جالا بی گڑا تو زانے۔ منی ہبرا مزیر تو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ چونے؟ شکر ہے، برابر ہے۔ منا ناکو راوند چی برو کودے کرا۔ ہاں۔ اسماعیل و گوپال میڑتگا۔ گوپال شتا اسماعیل رپورٹ داتا، اسماعیل بند کنائی تی۔ نی کودا تو چیزے بکن، اسماعیل پچ کنائی۔ برے قاسم، برے، پادا۔ پادا برے نا۔ برے۔ چالو برے جلدی۔ اے بچکا بچا، اور جنکا وہ کپتا۔ کی کارے؟ تو گوپال کو میرے کا؟ برے، گوپال ظاہر رپورٹ ہو، رپورٹ دنتے، برے، برے، برے۔ اگر تو کورے، کودا بجے نیارے، چہ ناکو بندے ورگا رسینے روگے۔ دیر دو دے۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دور دور دائم، رحبت للنائم۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ شما وابو، ما آگا، طول اللیل الی الصبح۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دور دور دائم، رحبت للنائم۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ شما وابو، ما آگا، طول اللیل الی الصبح۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دور دور دائم، رحبت للنائم۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ شما وابو، ما آگا، طول اللیل الی الصبح۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ شما وابو، ما آگا، طول اللیل الی الصبح۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دور دور دائم، رحبت للنائم۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ شما وابو، ما آگا، طول اللیل الی الصبح۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ یلا، ٹیم خلاص، رو، رو۔ یلا، یلا، ٹیم خلاص، یلا، رو، رو۔ ما وابو، ما آگا، طول اللیل الی الصبح۔ ما دو شما سئے سئے، ما اتکے شما تتکے۔ ما وابو، ما آگا، طول اللیل الی الصبح۔ ما دو شما سئے سئے، ما اتکے۔ یار مرچی کوہ نندگ ءِ جاگہ نہیں یار، تو کجا بنندے؟ ماشاءاللہ مردم و سک باز ایں، اے کہیر ءِ چیر، آ کہیر ءِ چیر، آ بند ءِ سر۔ ما نزانیں کجا بنندے مردم، موسم بلے سک وشیں۔ ہو تو صحیح گوشے۔ ہما کہ مئے جاگہ بیتگ کہ ما اتکگ ءُ نشتگیں، مرچی و چک و چوریگ و جنین آدماں سجہیں ایریا کور کتا، بلے بیا کہ اشاں یل دے، آ کپاں ہم ڈول والا و سرنا والا اتکاں چانپ و نازینک کتگے۔ ما ہمشی اتکیں دا کہیرے چیرا نشتگی ٹیمے پاس کنیں، دگہ و جاگہے و نے، وادرے جاگہ و ہمے کوہ ایں۔ شکرا بگر ہمے جاگہ رست شمارا۔ دگہ نا، اے گرمیں ٹاکا نشتگ اتیں گورا شر۔ ہمے بھی گنجے کہ ساہگیں کورے ساہگے رستہ مارا۔ جان سوچ بلے تو مارا ہمائے دوشیگینے زیکینے ما پریشان حیران ایں کہ لوگ مردم مارا انچو پریشان کتا کہ شما وتی سنگتاں نہ سمجھائینے، ما و نزانیں ترا چون بہ سمجھائینے ما۔ تو و سرپد و نہ بئے مئے گونا۔ سالے بی سالے شما ہما چکری اوں اتکے منا اے نصیحت داتاں، مرچی پدا شما اتکگے ہمے نصیحتاں دئے۔ من نزاناں شما چی گمیگ ئے۔ تو مارا گوشے کہ تو اسے پریشان ئے گمیگ ئے۔ ما اے وجہ ءَ چہ گمیگ ایں، تئی لوگ ءِ مردم، پت، براساں سجیناں مارا گتگ کہ وتی سنگت ءَ بہ سمجھائینے۔ تو مئے گپاں ہچ وڑا نہ زیرئے۔ ایشی ءَ چہ باوجود اش انت کہ دگہ کہدہ مست بیتہ۔ آ گوشی وقتے کہ اگر نکاح بی، ما تپرے زیراں کایاں ہمودا مسیت ءِ تہا شمئے پاداں گڈاں۔ آئی ءَ ملا ہم دھمکی داتہ کہ تو اشاں نکاح مہ دئے۔ تو انگہ گوشے کہ شما پریشان مہ بیت، ما پریشان مہ بیں، ما چی بکنیں؟ کہدہ ءِ دست چیا ہور انت؟ گپ ایش انت کہ کہدہ ءَ وتی دست مان نہ کتہ، تئی مات شتہ کہدہ ءِ کرا، سجیں کسہ ءِ کہانی کتگاں، نی کہدہ ءَ وتی دست مان کتہ۔ سمجھا بیتہ نا؟ تئی مات ءَ شتہ اودا گپ جتہ کہدہ ءِ کرا کہ ما نی گور ءِ جنک ءَ نہ زیراں، وتی نشار نہ کناں۔ شریں؟ نی تاو پدا اتکگ کہ مارا گوشتہ کہ نی اے کئے، اے کہدہ انت۔ کہدہ عبدالرسول۔ نی تو پدا یکے ما آیانی ہبرا اشکنگیں، یکے تئی ہبرا بیائیں ادا بہ اشکنیں، ما و نزانیں ما چی بکنیں توکا۔ شما وتی شرا وت بجنت نا، تو وت شریں فیصلہ بکن۔ تئی ماتا کہدہ عبدالرسول گوشتا، خبردار ما گور جنکا ما وتی نشار نہ کناں۔ نی گڑا ما چون بکنیں؟ ترا ہبر کنیں تو زار گرے۔ ترا و درائیں گپ نی معلوم بیتاں کہ گپ چی انت، نہ؟ تئی لوگ ءِ مردم مثل بار بار مارا گراں، تو مئے یک سنگتے، مئے دوستی ئے، نی ما اگر ترا اے نصیحت مہ دیں، نہ؟ گڑا مئے فائدہ چی سنگتی ءِ؟ ما اے وجہ ءَ چہ ترا گوشیں، تو وترا کنٹرول کن بدار کہ ہر گپے تئی لوگ ءِ مردم کناں، تو ہما گپاناں بزیر۔ یار، اے و کارے نہ بیت۔ ما و شما سرپد ایں، ما و ایشی ءَ بغیر بیت نہ کناں۔ نی شما منا رائے بدیت، من چون بکناں نی؟ ہاں؟ ما و ایشی ءَ بغیر ہچ و بیت نہ کناں۔ تئی استیں قوم و وارث مثل اے کہدہ آں، ما غریبیں مردمیں، ما اے مقصد ہمشیں کہ تئی سمجھائینگ۔ وقتی ما ترا مہ سمجھائینیں، ترا کئے سمجھائینی؟ نہ؟ نی اے کہدہ مردماں، ما غریبیں مردمیں۔ ہرچ گپے نی استیں، گپ اتکہ تئی سرا رستہ۔ تو وت فیصلہ بکن، نی ترا چی کنگی انت؟ ایشی مات، ایشی ناکو، ایشی کس، وارث، سجیں راضیگ انت۔ نی ایشی ءَ پتے اوں نے کہ اے چورے۔ نی شما بگو من چی بکناں نی؟ ایشی ءِ مال دولت درست ناکو ءِ لگتانی چیرا انت۔ اے ناکو ہمشی ءِ بدولت ءَ چہ سیر انت۔ اے پدا ایشی ناکو پدا گورانی سجینانی مستر انت، مکی انت۔ ہاں؟ اے مال، اے دولت، اے زر، اے جنک ترا کہ برستیناں۔ گڑا تو زرتگ ات اناں؟ ما و بالکل زرتگ ات۔ گڑا ہمے گپ ہمشی ہمدا رستہ۔ ما چو حالت داتگ اسما؟ گپ ہمدا رستہ، بلے شما پدا کا ادا اودا کنتاں۔ ادا اودا، ادا اودا۔ تا بھی اسماعیل وتی جاگہ شر ہے، تا وتی جاگہ بجائے بھائی۔ ما گوش بالکل، بالکل۔ ما ہمے گوشگ ءَ ہمش ما اے جنک پدا منی واسطہ کولیگ ایں۔ بس اسماعیل ہمشی تو وت یک شریں فیصلہ بکن، تئی مردم راضیگ بہ بنت، تئی چیزے مردم راضیگ نہ ایں۔ ایشان توکا پدا وت ما وتا ہم زیرگ عیب ایں۔ اے نی بزگ ایشا زیروک ہم کس نی۔ نی منا بزگ ہوں بی، منا دوست ہوں سک بی۔ ہاں؟ ظاہر ہے مجبور ہاں، من و ہمشی جندا بزیراں۔ تئی مات پرچا کہدہ عبدالرسول ءِ کرا شتا؟ کہدہ عبدالرسول وپتگیں شیرے، اے گتا پاد کتا۔ ارے ایشی ءَ والی داشت نہ کائیں کہدہ عبدالرسول ءَ۔ سمجھا بیتے نا؟ تئی مات شتا کہدہ عبدالرسول ءِ کرا، کہدہ عبدالرسول ءَ مس کتا بیا کہ ما وتی بچا گور جنکا نہ دیاں۔ ما نی مرگا ما نکایا نیلانی۔ نی کہدہ عبدالرسول مستے، کہدہ عبدالرسول کئے داری؟ ایشی ءَ والی داشت نہ کن۔ اسماعیل، قصہ ہمیش ہے۔ نی مستیں کہدہ عبدالرسول، تو وتی جاگہ ءَ بجائے۔ نی تو برو وتی مات ءَ سرپد بکن کہ تو کہدہ عبدالرسول ءِ لوگ ءَ پرچا شتگ ئے۔ اسماعیل، ما ہمے واسطہ پریشان ایں۔ ما گوشیں راہ راست برو۔ بلے من شمارا گپے کناں۔ شما گوشے کودا، کودا، گپتا داشتا کودا۔ اے کودا چی دست توکا مانے کہ منی کارا گوں دخل اندازی بکن۔ اسماعیل تو شر گنوک ئے۔ کودا عبدالرسول تئی مات ءِ ناکوزو ترزتکی۔ تئی خاندان و قوم راج سربراہیں۔ آ چوں اے فیصلہ زور کت نہ کن تئی مات کہ یہ لوگ شتا۔ تئی قصور نہیں، ترا منی گور جنک عشقا گنوک کتا۔ اسماعیل۔ ارے بچار گپ اش انت، آ کہ کودہ ایں، ما ہم کودہ ایں۔ تو کودہ ایں، شما دوئیں کودہ، ناکوزا ترزت کہ آ گڑا۔ بلے نکا آ کمو مستریں، انا یہ سربراہی داتگے اسماعیل۔ نی یہ و نہیں کہ من کودیں، آ کودیں، نی دوئیں کودیانی جنگے۔ تو کستریں، آ ترا وہ سمجھائے نی۔ کستریں، ترا خبریں مسئلہ تئی مات ایں۔ تئی مات اودا مشتے نا۔ مرچی گپ نہ بیتگ اتاں اور ما ترا انچو بھی سمجھینے سمجھین تو نہ سمجھے، تئی مانا گوک ءِ مانا یکے۔ تو اسے ہمینچو گپ کنے، گوکا جنے گوک گوشی بان بان، تئی گپ ہمیش انت۔ تو وڑے نند یار، تو سلیمان یار، تو اسماعیل حال دے، تو بنند، بنند یار، میں برات چون بکنی نی، تو بنند، تو بھی زار گپتگے۔ اسماعیل تو چون مکان، ما ترا سرپد کنے، تو ترا زار برائے نہ چیز جی، مردما زار برائے نہ، او تو یار، لوگ مردم ای سنگتا، باید منی سمجھائینگا، نو گنتر زار گرگے شما بچار۔ سلیمان تو چو مکا سرپد بے گو اسماعیل ءَ، ما باید ایشی درد و مرگا اور بہ بیں گو اسماعیل ءَ نہ، بلے وقتی کہ یہ لوگ مردم کے راضی نے تو چی کنے؟ بچار سمجھائینگا مردم کہتے سمجھائینی نا، زار نہ کہ ای الٹا من سر زار گتا، ای من چون سمجھائینی؟ من تو منا سالی گپے و بکن۔ بھی ما تی پشتا کپتیں گپا۔ نا، نی فیصلہ بھی، دتان کے سوری گڑا کپی۔ نی سلیمان فیصلہ بھی۔ نی اسماعیل راہ روینگ راہ اسماعیل کا۔ بہرحال شما ای گپا جنگ ءَ، ما جنکا زیراں او ما وتی ظالم کناں۔ چا ما و زیراں و ہمشیا زیراں۔ نہ زیراں منا ہوں سوگندے من دگہ سیر سانگ نہ کناں۔ ما وتی مات ءِ نشار ہمشی جندا کناں، ہمشی جندا، جندا۔ ہر کس زار گے شر، کشکائی کاں شر، ہرچی کاں بہ کاں۔ ما زیراں و ہمشی زیراں، نہ زیراں و ما زندگا سوگند وراں، ما نہ زیراں کسے بھی۔ تو چے گوشے گڑا واجہ؟ برو شمار جواب من گپے و وشاں، ما وشیں بی بی تے ما انگا ناچ و صحبت کنے ہمودا۔ بلے وشی ہما ٹیما وشیں کہ لوگے مردم بھی وش بہ بنا۔ اے بھی گپے۔ بی بی ہبر سلیمان صحیح گوشگ ءَ تو۔ لوگ ءِ مردم ایشی لوگ ءِ مردم بار بار کایاں مارا گوشاں وتی سنگت ءَ سمجھین، وتی سنگت ءَ سمجھین۔ مرچی تو برو لوگ ءَ ہمے گپ ءَ بجن منی مات ءِ کرا۔ اسماعیل تئی بخت کپتا نی، مارا لٹا واری نی اودا لوگ ءَ۔ ما بریں تئی مات ءِ گورا و تئی پت و براتانیگا کہ ما بگوشیں کہ بیا واجہ انی سیر و سانگا ما بدے۔ اودا کودا عبدالرسول تئی ماتا مست کتا و تئی جند ءِ سرا گجو کپیں کہ منی خاندان برو گور جنکا بگے۔ یار شما ہچکیں کارے کہ منی کت نہ کنے۔ شما دیما منی واسطہ چی کت کنیت؟ تئی واسطہ مئے جان بھی حاضریں، بلے تو انچیں یک کارے گوشگے کہ اے کارے توکا ما وہ شت کت نہ کنیں۔ تو ہمے وڑ یار شما، شما کہ گوشے جان مئے قربانی، گڑا شما اے کارا کت نہ کنے، شمئے جان چون قربان بی منی واسطہ؟ من تو بگوش، دگہ کارے بگوش۔ زانا جنک پٹتگا، زانا ما برے تی اے کارا بکنے، دگہ جنک اسے، دگرے بپٹ۔ من گوشاں، موشاں منی خیال توکا جنک و گوادر توکا ہچ نی۔ ہاو، تی چمو تارا گور جنک ترا و انچو کتا ایر کتا کہ ترا نسوت یار، یار من شمارا گپے گوشاں۔ شما کہ منی کارا اے کت نہ کنے، شمئے سنگتی فائدہ نی۔ تو اگاں بگوشی کوہ بدل راہی کش ما کننی، بلے اے انچیں کارے مئے و دستا کہ نہ بی۔ من ترا گپے گوشاں۔ تو انی نگو جان قربان کناں۔ گڑا جان ہمشی بلائیں کوہ ما دیریں تی واسطہ راہی کنی، بلے تو انچیں جاگے اے بھی یک کارے من شمارا آسانی نی گوشتا۔ جان قربان کنگ نہ لوٹی شی واسطہ۔ شم بروے بس بگوشتی من نزاناں، شم من سنگتے من روگیں۔ بس خلاص، من شمارا گوشتا۔ من شمارا چہ اسماعیل، مئے چیزے روچ ہمے کندگ و مزاکانی توکا گوستا، بلے نی یک دو روچے من ترا گندگاں تو سک ملور ئے۔ اے ملوری تئی کالی نہ انت، اے ملوری مئے درسینانیگ انت۔ پرچا کہ تو مئے یک سنگتے ئے۔ جنک ءَ ہرچ کوششے کتا آ کامیاب بیتا وتی نیما۔ آئی وتی گپ کلیئر کتگاں، جتگاں۔ سمجھے؟ وقتی کہ تئی مات کہ نہ منی، تو بایدیں مات و ہما چیزیں کہ آئی ءِ گپ پروشگ نہ بی۔ اچھا، من شمارا ساری ءَ بھی ہما گپ کتگ نا؟ من شمارا گوشتا بھائی، من زیراں و ہمشی ءَ زیراں۔ نہ زیراں و کسا بھی نہ زیراں نا، من شمارا ساری ءَ اے گپ جتگ۔ او آئی ءَ کہ اے قربانی داتگ، من دئیگا ہم تیار آں قربانی ءَ، بلے ماتا چے مردم، اے ماتا ہچ گوشت نہ کن نا۔ چتو گوشت نہ کن ماتا؟ آ جنکا وتی چکا قربانی داتگ تئی واسطہ۔ تو ماتا ناراض کت نہ کنے؟ گڑا تو انگا وتی جند کشتگ آئی واسطہ۔ تو باید چہ وتی جند آئی واسطہ مکش نا۔ تو کہ وتی چش کت نہ کنے، تو آئی واسطہ وتی جند مکش۔ وت ہوں غمی کش، بچہ مارا ہوں غمی کتا۔ صحیح گوشی سلیمان۔ صحیح نہ گوشی نا؟ نا، تئی گپ برابر ایں، بلے گپ اشیں کہ گپ ءِ توکا دگہ ہم گپے استیں، آ گپ اشیں کہ استیں اے ایشی ءِ مات نہ لوٹی کہ استیں مئے کاندان ءِ توکا یک انچیں دگہ چیزے جنم بزیری کہ آ گور ءِ نام ءَ مئے کاندان ءِ توکا بہ بی۔ اے و شریں گپے جہاں تک مئے بلوچانی تہا، مئے مذہب ءِ تہا بھی ہم اے شریں گپے نہ کہ استیں اے وڑ بہ بی۔ بلے عشق و دوستی ءِ توکا خیر ہرچی چیز روا ایں۔ چہ اسماعیل ہر انسانی ءِ دل ءَ یک خواہشے بی۔ آئی کہلے منی خواہش ہمے وڑا پورا بی کہ منی دل بلوٹی، بلے انچیں خواہش زندگی ءِ توکا باں کہ اسے مکمل نہ باں، پورا نہ باں۔ نی ایشی ءَ چہ بہتر ہمشی تو وتی زندگی ءِ آغاز ءَ یک دگہ طریقے ءَ بکن، دانکہ ایشی ءِ توکا ما ہم خوشی بگندیں۔ ما چہ ملک ءِ کہودہ ایں۔ ما نہ لوٹیں اے گور جنک مئے نشار بہ بی۔ باندا پوشی دگہ بازار ءِ مردمے گوشی گور ءِ چکے۔ صحیح ہے نا؟ شمئے خیال نی چی ایں؟ نہ، اے شریں گپے بھی نہیں، مارا وہ درد بھی، بلے اسماعیل ءَ کئے سمجھائینی؟ اے ظاہریں گپے کہودہ راست گوشگیں۔ ما مسلمان ایں، آ وہ گور ایں، ما آئی ءَ بزیر مئے خاندان بدنامی بدا۔ اے گپ اے راست گپ واقعی شمئے درائینانی صحیح ایں، بلے بیچارے انچیں چیز باں کہ عشق و مذہب نچاری نا۔ یار چتو آ کہ آئی جند کہ راضی گیں مسلمان بیگے واسطہ، تو یار چونیں گپ جنے آ بچار آ تیاریں مسلمان بیگے واسطہ، بچار یک مردمے کہ تو دگہ دین مذہبے تو کارے مسلمان بکنے، چکا ثواب تر رسی؟ ہاں؟ ثواب رسی نہ رسی؟ ثواب رسی نا؟ آ گپ شر ایں، گپ وتی جاگہ تو شر گوشگے، لیکن تئی مات کہ نہ منی۔ تئی مات گوشی مشے تے نشار نہ کنا۔ او دنیا ءِ توکا پدا شتا مستریں کہودا عبدالرسول مچے تے آنی وہ شیر ہے نا، وقتگیں شیر کے پاد کتا۔ آنی مولا نکاح دے کا کلی۔ پدا دنیا ءِ توکا مستریں اعتبار بھی مات ہے۔ شمارا گپے جانا نا۔ آ مسلمان بہ گئے۔ آئی جنکے مسلمان بہ گئے۔ آ پدا گوری نہ بھی نا یار۔ آ مسلمانی بھی۔ مسلمانی بھی کہتے ہیں لوگ آئے، یکی لوگ نشاری بھی۔ اسماعیل صحیح گوشی ہے گا۔ صحیح گوشی۔ نہ بلے آ مسلمانی بھی، مسلمانی بھی نا، بلے پدا بھی اشی گوری بیتا، گوری نشاری تا۔ تئی مات اچھا گور بیتا نا، گور بیتا، انی نبی پدا۔ مسلمان کے بھی بس خلاص آئی، مسلمان نام پر بھی آ پنچی وقت نماز بکن، گڑا بس خلاص نا۔ دیکھ گپی نبی نا۔ اسماعیل کہودا عبدالرسول کئے سمجھائی نہیں۔ شما ناکو میاری کنتا۔ بازار دیما کئے داری؟ ہمیں تو مین مسئلہ ہمشے۔ نی بازار ءَ اسماعیل ایں، شے اسماعیل ءَ چش کتا بھئی، گور ءِ جنک ءَ گوں سانگ کتگے، اے شریں گپے نہ۔ یار من برائی و نہ کتا نا، یک جنکی گوں دوستی کتا، آئی ءَ من مسلمان کنگے۔ بچا اسماعیل، تو اگہ برائی کتا یا نہ کتا، بل اے گپ ءِ واسطہ تو تی مات ءَ پرچا نہ گوشے؟ یار من گوشانے، مرچی چہ انشاءاللہ رواں لوگ ءَ گوشانے مات ءَ۔ تو وقتی تو ترا دپ پر بیتے تو تی مات گوشتگا، کہودا عبدالرسول تی مات ءَ نہ مچینتگا۔ یار مات ءَ من چون گوشت کناں؟ ہاں؟ تو منا و شتر زانے نا۔ چون ما مات ءَ گوشت کناں یار؟ ارے تئی مات کہ اے گپ ءَ، اے سانگ ءِ واسطہ تئی مات کہ راضی نہیں۔ تو چتو منی سمجھکارا نہیں۔ اسماعیل ماتا چی مجبور ہے۔ مجبور ہے نا۔ اسماعیل ماتا گوشت کت بھی نہ کہ مات قبلہ چیزے، قبلہ۔ نہ، مستریں چیز یکے اے بھی یا کہ مات مثل مکہ مات گوشگ بھی، آئی دیما خیر اولاد اپکت بھی نہ کن۔ وقتی اولاد اپکت نہ کن، اولاد ای فرض بنی کہ ہستیں دگہ یک نیمی یا دگہ یک روکی وتی زندگی ءَ آغاز بکن۔ ما ہمے گپ ءَ گوشیں کہ اسماعیل پریشان ہے نا، ما ہم پریشان ہیں۔ دنیا ادا پکنک کنگے، ادا بچار اودا کاہ برگے، آ سائیڈا بچار گونڈواں لیبا آیاں، کوہ بچار کاہیں، باغیں، سبزی اور بیتا، کشت و کشاریں اسماعیل۔ تو مارا ہچ ماما مزہ زیرگا ہم نہ لگے مارا تو۔ ہر وقت بیا ہمے تی قصہ و کہانی ہے اسماعیل۔ تو کدی وتی سرا چست بکا، ہبرے بکا۔ اے چہ اسماعیل و اسماعیل خیال توکا نشتا و مئے گوما گپا ایں، بلے ایشی فکر، ایشی خیال درا ہما جنکے سرا ایں۔ صحیح گوشے۔ سمجھتے نا؟ عشق انچیں چیزے کہ واقعی اسماعیل دل زان کہ یہ دل حالا ما زانت نہ کنے۔ یا شما منا یک رائے بگوشے نا۔ شما، من شمارا چہ ہما روچی اے گپوں کتگاں۔ گوشتہ شما کہ منی واسطہ جان کہ دات کنے، ہاں؟ شما وت گوشتا نا؟ بالکل اسماعیل، اے شما، گپ شما جتا ما۔ کوہ دریں اے سائیڈ راہ کنے، آ سائیڈ۔ اے گپ من جتا، شی انگا بھی جنے۔ شما منی واسطہ جان دات کنے۔ شما مہربانی بکنے، منی ماتا راضی بکنے تا۔ ما و ہچ گوشت نہ کنانے۔ اسماعیل، گپ ادا نہ، اودا چیزے، ادا اودا گپے گپ رپے ہمائیں لازم اسماعیل، بگوشتے۔ ما اگا گوشیں تی واسطہ کوہ چی شیر کشیں، کشت کت کنے۔ بلے نی اودا تو زانے کودیانی مسئلہ ہے نا۔ تو نی مارا گوشگئے کہ اسیں منی لوگا بروئے گپ بکنے۔ نی ما اودا چون شت کت کنیں؟ ما اے زیادہیں گپ تئی گوما آں۔ تو انچیں جاگہے مارا راہ دئیگئے، ما اودا بروئیں، اے کودا اے مردم سہی بباں، اوشی بلکن ہمیشہ مست کتا۔ آ و چو نزاناں کہ ایشیں سمجھینگے رندیں۔ آئین کہ ہلے ہمیشانی رندیں، کوہ ہمیشانی رندیں، نشتہ ہمیشانی گوما۔ ہو سکتا ہے بی بی کہ ہمے مردم ایشی اوشیں کہ جنکے گوما تو برو اسیں سیر بکن۔ یار من ترا گپے کناں۔ ما نہ کتا گپ جن۔ شما کودیاں، مئے ناکوئیں، اے مئے پتے براتاں، ماتے براتاں، اے کہ استیں، اے چیزا کہ راضی نہ یار، منی زندگی اور فائدہ چی؟ منی پشتا سجے کپتگاں چی واسطہ؟ بگو یار، اے طریقہ ہی نہیں۔ شما ماتا راضی بکنے، شما وت راضی ببیت یار، ایک نوکیں زندگی ما بنائینے۔ او، تو تی سنگتاں گوشت کت نہ کنے؟ منا گوشگئے، ما آئی برازتکاں کودئے، من ناکو ایں۔ ما آئی دستا لٹ بہ وراں، آئی شپ روچ اوشتاتا ڈکی ءِ سرا، لٹے گونتے۔ نی تو منا لٹ وارے نیا، سنگتاں گوشت کت نہ کنے، سنگت تی نیما نشتگاں، اشاں بگو۔ یار من بچار، من ترا گپے کناں، ما گوشاں تو آئی برازتکے، بلکہ تی گپے چیزے بزیری۔ ما و سنگتاں گوشتگاں، اے و راضیگ نہ روگ ہبر کنگا۔ نی من دیما ترا کتگ نا، مشا تو برو گپے چیزے بکن۔ چی گوشے؟ تو چی گوشے؟ تو مثل اے گپاں کنگئے نا، تو گوشے یعنی کہ ما برویں نا۔ ما جہاں تک ما ہر وڑا بلوٹیں، اگر برویں تی لوگے مردمانی کرا نا، مئے گپ نہ چلی۔ چیا کہ وقتی کہ تی لوگے مردم راضی نہ آں، مات راضی نہ ایں، تو استیں مئے گپ کجا اہمیت داری؟ تی مثل ناکوزتکاں، تریزتکاں، آئینی گپ کہ نہ بی، ما تی یک سنگتیں۔ اسماعیل، ما تی سنگتیں، ما کدا شت کت کنیں، کدا عبدالرسول ءَ گوشت کت کنیں۔ اور ما تئی گون اگر نندگ پادا کنیں، تو مئے سنگت ئے۔ تئی آ خاندان ءَ مئے ہچ سنگت نہ آں۔ نہ مئے وارث و عزیز آں۔ مئے سنگت و کار درست تو ئے، ما تئی گون نندیں پاد کائیں۔ تو نی مارا چیا رو لٹ وارین ئے اودا؟ یار گڑا شما منا اے گپ ما جتینا نا۔ کجا گپ ما ترا جتگا؟ شما بچار، شما ما ترا گوشتا برو گور جنکے گون سنگتی بکن؟ نا، شما منا اے گپ ما جتینا۔ گڑا ما شما رو نہ بسگا وے۔ اچھا، ترا شے اسماعیل، تو برو دی ماتا سمجھائیں، ماتا بگوش، ماتا راضی کن، من وت دو سے سنگتا زیرا تی ہمبراہیں کائیں۔ کس ہبر کت نہ کن مات دیما۔ منا یل دے، منی پت بھی گپ نہ کن مات دیما۔ تو اگاں اشے گپ بجن۔ اے پورا کود عبدالرسول جند ایں۔ نی ما اشان دیما چی گوشت کنیں؟ گوشت زندگی چون گوزی؟ ما بھی ہمیں چیزا چی ءَ نہ حیراناں۔ خاموش، خاموش، بس، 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 بس۔ منی گپا گوش داریں۔ ما گوشتا بچکاں رئیں دا، جے رئیں نا، اسماعیل ای برنگو، مسقطیں، قطریں، بارنیں، دبئی ایں، رئیں چکرے جننا۔ چوشیں چیزے اگر تو بکنے، تو وشیں گپے کتا وا۔ سک وشیں۔ ما ویسے بھی سک باز چیزیں مسقط لئیتا۔ مردم رو ہمانگو دلی گواتا داں سیلی کن، بلکہ اسماعیل دل ہم بھی ہمانگو ماحول بکپی، بلکہ ہو سکتا ہے جو اسے اس جنک خیال کمو کمتر بہ با۔ ہاں؟ نا اڑا۔ ہاں۔ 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 قصہ و خلاص۔ آ منی گوادر ترا چون دل ءَ زرت کناں، او منی گوادر ترا چون دل ءَ زرت کناں، من اگاں در ملک ءَ بباں، من اگاں در ملک ءَ بباں، چہ تو پراموش نباں، من اگاں در ملک ءَ بباں، چہ تو پراموش نباں، او منی گوادر ترا چون دل ءَ زرت کناں۔ کوش کایاں چہ زرا نود ساحل بیاں۔ کوش کایاں چہ زرا نود ساحل بیاں۔ گم جتا گمواریں منی زرد ءَ تاہیر دیاں۔ او منی گوادر ترا۔ تئی نرمکیں چال پہ منا ماتی نازینک جناں۔ مارا امروز گما، مارا امروز گما ساعتے پراموش کناں۔ او منی گوادر ترا۔ من ایمنیں کنٹ ءَ تئی پہ گنگل ءُ لیبی رستاں۔ من ایمنیں کنٹ ءَ تئی پہ گنگل ءُ لیبی رستاں۔ چہ ترا دور نباں، داں زندگ ءُ من ہستاں۔ او منی گوادر ترا۔ تو اگاں شر خراب، تو اگاں شر خراب، پر منا تو پل گلاب، لال یاقوتاں تئی گنج بے مٹیں تیاب۔ او منی گوادر ترا چون دل ءَ زرت کناں۔ من اگاں در ملک ءَ بباں، چہ تو پراموش نباں۔ من اگاں در ملک ءَ بباں، چہ تو پراموش نباں۔ ہو منی گوادر ترا چون دل ءَ زرت کناں، او منی گوادر۔ سلام علیکم۔ اسماعیل، اسماعیل۔ آؤ، نشتہ کلگا۔ تو ورگی نہ تامی۔ شر، شر، برو چارانی۔ آ، برو بچارے۔ بچکا مان تکلیف کتا۔ دیر ہے، بچک، بچک، سوبگی نشتہ خدا۔ ہمے ڈولا کدی لوگ ہیں، کدی ہاں، وہ ریکن تو کا، اپنا مغرب والا برات زیرہ کر۔ مارا پریشان کتا سی۔ رواں، رواں، چار نشار وش۔ سک تو حال داتا منا۔ سنگت منگتا چارا روان دے، نے بچ بچکا روان دے۔ سمجھانا کارم کے وشان۔ پورے ملک گوادر یک یک کتا مشی نگندی۔ اے مار دکے دا نشتا۔ ما وہ باندا ٹکٹ بھی اوکے کتنا۔ اسماعیل ٹکٹ اوکے، ہاں، ارے اسماعیل۔ سمجھے نہیں سی ما۔ اسماعیل۔ اسماعیل یار، مارا اودے تی پتا کلوے بلے راہ داتا کہ منی صوبگی چکے گارے سنگتے شما برا پٹتے۔ ما ہمائے صوبگی نے وتی کار اللہ تا، تو ما اتکیں ادا ترا پٹگیں، تو اتکے ادا نشتے، تو ترا چو مجنوناں کتا ایر کتا اسماعیل۔ آ مردانی گوتی کرا نے گدام بدا اسماعیل۔ تو چی کنگے؟ تو بیا ادا اسماعیل، وے نی میل آئے گئے باندا قسمتے ما درکائے رہی نی۔ ارے بابا اسماعیل، آ مردانی گوتی کرا برو گدام واپس کاں، باندا صوبہ میل بمبئی چی پیداکیں، مارا ہر حالتا باندا درائیگی روگی، آ مردے گدام واپس بکن۔ او تو نہ ورگی ئے، نہ آپی ہے، نہ تامی ہے۔ لوگ ءِ مردم اسماعیل سوبگی نہ پریشان آں۔ اسماعیل گاریں۔ تو بسیں، بسیں، پادا بیا، بیا۔ پادا، پادا۔ او گوادر، او۔ او بھائی۔ گورم تاچینگ بیتاں، درس ترسینگ بیتاں، شتاں، درس کلی ولی بیتاں۔ او مئے شریں عزیزیں سنگت اوں شتاں گار بیتاں۔ او بھائی ہمیشہ۔ سلطان ءَ گوشے گوادر ءِ وشی وتی ہمراہی ءَ برتاں۔ او بھائی گوادر۔ گوادر ءِ توکا ما و پجارگ نہ بئیں۔ ہو، 2 سال ءَ ما ہم سنگتانی گوما بارن ءَ شتاں۔ 2 سال ءَ بعد پدا واتر بیتاں، اتکاں وتی ملک ءَ۔ منی مات ءَ سانگ و سیر دا منا۔ ما ہم آئی ءِ حق اقبال جتاں، وتی بڈا کتاں۔ چہ وتا چہ آ دور کو۔ 30 سال مسقط، بحرین، دبئی، قطر، ما آئی ءِ یاتاں سر سر جا۔ ادا شتاں، اودا شتاں، بلے آئی ءِ یاتاں منا انچو کو۔ دل ءِ ٹپ آرام نہ گپتاں۔ گنوکانی پیما تتکاں انگو، تتکاں آنگو۔ دم برتاں۔ دل ءِ ٹپانی وش بئیگ دروگے، دروگے۔ ہاں اسماعیل، آ انگت ترا یات کئے؟ ہے، ہے۔ انچو اے گپاں منا نہ کشتہ۔ اے گپا کہ درآمدیں سالونکے آئی ءِ کشا نشتہ، منی دلا دردے چست بیتہ پورا۔ قدرت ءِ کجام کار ہراب بیتگا، اگاں سالونک من بیتیناں۔ بس، ہمے دردا منا کشت۔ من آئی ءِ چارگا دبئی ہم شتاں، بلے آ دبکو ءَ پہ منا مہاجرت۔ ہچ وش نہ ایں قاضی امروز۔ مات و پت شتاں، دوست و عزیز شتاں، سنگت شتاں، سجیں چیز شتاں۔ ہچ وش نہ ایں دنیا، منا ہچ وش نہ بی دنیا۔ بس مئے گورا تو نشتے ما ادا کمو زمانی کشتی رم کایاں۔ شر۔ بیا، بیا کہ تو کجائے، بیا، بیا کہ تو کجائے، سرریچیں دل گماں تئی۔ بیا، بیا کہ تو کجائے، بیا، بیا کہ تو کجائے، سرریچیں دل گماں تئی۔ بیا، بیا کہ تو کجائے۔ گوشتا منا عزیزاں برات گونگیں آ دوستاں، گوشتا منا عزیزاں برات گونگیں آ دوستاں، عشق ءِ راہ گرانے، تو گوں مکپ گوں مستاں۔ برباد کت وتارا، تیرے مجت وتارا۔ برباد کت وتارا، تیرے مجت وتارا۔ نیستیں میار ترارا۔ بیا بیا کہ تو کجائے، بیا بیا کہ تو کجائے، سریچ دل گما تئی۔ بیا بیا کہ تو کجائے۔ آسے دلا مئے روکیں چون من بے وسی سچانا۔ آسے دلا مئے روکیں چون من بے وسی سچانا۔ درداں گوں بے ہدائیں بے ساہ من بیانا۔ درداں گوں بے ہدائیں بے ساہ من بیانا۔ بیا بیا کہ دیال ساہ نفس منارا۔ بیا بیا کہ دیال ساہ نفس منارا۔ دنیا گوشے تہارے، دنیا گوشے تہارے۔ بیا بیا کہ تو کجائے، بیا بیا کہ تو کجائے، سریچ دل گما تئی۔ بیا بیا کہ تو کجائے، سریچ دل گما تئی۔ بیا بیا کہ تو کجائے۔ اسماعیل، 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 اسماعیل۔ اسماعیل! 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 اسماعیل، تو مرے اندر۔ اسماعیل! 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 اسماعیل، تو مرے اندر، مرے اندر۔ بیا اردلوں بیا، بیا منی ارواہ و ساہ ئے، تو منی زند ءِ متاہ ئے۔ بلموں بیا، اردلوں بیا، بلموں بیا۔ میٹھے پانی دپا کن، لوٹاں رجو بیا، بلمو بیا، اردلو بیا، من نشتگاں سیلی جاہے، نازگریں گامے جنو بیا۔ من نشتگاں سیلی جاہے، نازگریں گامے جنو بیا، بلمو بیا، اردلو بیا، بلمو بیا، گوار نیلم ترارا، دروگی نیمونی کنو بیا۔ اگن دزگوار نیلم ترارا، دروگی نیمونی کنو بیا، بلمو بیا، اردلو بیا، بلمو بیا۔ پر ترا مہرے نشانی، دیم دیاں سوری گشانی۔ پر ترا مہرے نشانی، دیم دیاں سوری گشانی۔ بلمو بیا، اردلو بیا، بیا منی ارواہ و ساہ بیا۔ تو اگاں زیرے منارا، ملم لوٹا شانی۔ نندہ تئی عہداں عمری، نندہ تئی عہداں عمری، دوری منا سیگ سوچی، بلمو بیا، اردلو بیا، بیا منی ارواہ و ساہ، تو منی زند متاع، بلمو۔